يس. برايمري بوست بارتم هيموريدج مينز هيموريدج ويزن 24 اورز اوف بيرث اوف ذا بيبي. اتس فيري امبورتنت. وايل سكندري بوست بارتم هيموريدج بتوين 24 اورز اب تو 12 ويكس بوست نيت. 12 ويكس نوت 6 ويكس. That is the new guidelines. Previous guidelines up till 6 weeks only. But according to the updating guidelines, up to 12 weeks postnatal. It's very important. So the traditional definition of primary BPH is loss of 500 ml or more from the genital tract within 24 hours of the birth of the baby. And it can be classified into minor and major. Minor from 500 to 1,000, major more than 1,000. And also the major can be subdivided into moderate and severe. Severe means more than 2 liters. From 1 liter up to 2 liter, it's called moderate. But very important concept, I want to stress on it. Any blood loss that makes a woman symptomatic is a BPH. Please understand this information. بمعنى مثلا if you are faced with a lady with her hemoglobin about 8 gram per deciliter and this patient lost about 400 ml. It is considered the major was BPH because this woman cannot tolerate any loss of blood. ولهذا المهم هنا في الموضوع ده تحديدا ان احنا لابد ان احنا بنعمل clinical assessment يا جماعه. Clinical assessment according to the parameter of the patient, according to the vital signs of the patient. ولما اقول vital signs mainly هقول البلس not the BP. Not the hemoglobin, pulse, very important. Right. So this is the key fact is this all this information from the strategy is very important information. Most cases of BPH occur within 24 hours after delivery and they have no identifiable risk factors. ايه معنى الجمله دي؟ هل معنى كل معنى يعني اي حاله بي بي اتش تحصل معناها ان في ريسك فاكتور؟ ولا ممكن البي بي اتش يحصل وزاوت ان ايدنتيفايبل ريسك فاكتورز؟ ايه رايكم؟ كان اكر وداوت ريسك فاكتور وداوت يعني ريسك تمام وده يتطلب مننا طبعا ان احنا لازم بنعمل ريديوس الريسك لان احنا ممكن يحصل وزاوت ان ريسك يعني اني ليدي ديورنج دليفري كان جو ثرو بي بي اتش عشان كده احنا بنعمل ايه؟ بنعمل ريديوس الريسك ثرو ذا انتينيتال اند ذا انترا بارتم. مثلا عيانه انيميك يبقى لازم بيلدنج اب هيموجلوبينز اوت بريجنسي. نحاول نعمل اكتف مانجمنت اوف ثيرد ستيج تو ديكريز ذا ريسك اوف بي بي اتش تو اني ليدي. اوكي؟ 70 90% اوف ذا كيس بي بي اتش از ديو تو يوتراين اتو. اكتف مانجمنت اوف ذا ثيرد ستيج can prevent 60% of uterine atrophy. Oxytocin reduces the risk of BPH by about 60% and the need for therapeutic oxytocin by about 50%. Once BPH has identified, so management involves 4 components اللي احنا ما نتكلم عليهم في ساعة ما دخلنا في الاستاتيك emergencies قلنا في 4 pillars or 4 components must be undertaken simultaneously. In the term of communications, resuscitation, monitoring and investigation, and arresting the bleeding or arresting the cause of the problem. دول بسميهم ال 4 pillars يا جماعة for dealing with any emergencies. Any obstetric emergencies, you must undertake all of these pillars. Any obstetric emergency, shoulder distortion, retained placenta, hematoma,
portable labs, BPH, antepartum hemorrhage, any emergencies, any obstetric emergencies, any emergencies, you must follow and undertake all of these parameters or all of these pillars simultaneously. Communications, resuscitations, monitoring and investigation, and arresting the cause of the problem. Regarding to the BPH, most cases can be managed medically with uterotonic drugs as oxytocin, prostaglandin analog. If this uterotonic exhausted and there's no benefit from this uterotonic medications means failed medical and the uterus is still atonic, so the surgical management starts. The first line in the surgical management or surgical intervention it is the intrauterine balloon tamponade. For most women who is a uterine atony is the only or the main cause of hemorrhage. Next, that's hemostatic sutures. In particular, when you are doing cesarean section and the uterus is already open. So at this time, you can start by hemostatic sutures like Belange to decrease the need for a hysterectomy. If this failed, so we can go through to interventional radiology or stepwise ligations of the arteries, vascular occlusion. Selective arterial embolization of the uterine arteries is an alternative to surgery with reduced risk or success rate for controlling severe BPH reported from 71% to 95%. أهم نقطة بقى عايزين نقولها during the management of BPH, with each step, you must do assessment and resuscitation at the same time. يعني بعمل دي drugs أشوف الريسبونس بتاع الدراج. حطيت بالون اشوف الريسبونسز بالون. عملت بلانش اشوف الريسبونسز بلانش. Immediately اشوف. انا ماشي سيتسون انفيوجن. Immediately اشوف الريسبونس تو سيتسون انفيوجن. Immediately. Why? لان at any point during the resuscitation, the patient become hemodynamically unstable. So the decision for hysterectomy must be done sooner rather than later. دي الرسالة بتاع محاضرة النهاردة يا جماعة على فكرة. ده الكلمة دي هي دي اللي أنا عايزها النهاردة ودي تبقى هو ده الكونسيبت اللي نطلع بيه المحاضرة النهاردة. إن كل حالات الإمرجنسيز in particular BPH which is killing the patient in within minutes. أنت بالظبط كده يعني الفاعل اشتغل منك وشاف المصايب دي في المستشفيات انت بتحس كانك قايد نور للاوضه وفجاه حد داس على النور طفى النور. دي العيانه بالظبط العيانه في وزين منز بتموت. وطبعا ده لوجيك احنا عندنا البلاد فلو تو بوس يوتراين ارتريز ات تيرن اور ديورنج دليفري اباوت 500 امين بير مينيت. فتخيلوا ان عندي ريلاكسد يوترس يعني كل الحنفيات دي بتفتحها within minutes the patient lost her blood volume and the patient died. The most common cause من وجهه نظري بصراحه في الحالات اللي بتضاي دي من بي بي اتش معظمها بيبقى bad practice نتيجه reluctant decision and reluctant in assessment of the patient. مش معنى انا بقول ستيب وايز ان انا ادي مثلا ميديكيشن واستنى نص ساعه لما اشوف الافكت. مكتوب في الجايد لاينز مكتوب ان بدي مثلا الكاربيتوسين مثلا بندي 8 دوزز بين كل دوز والثانيه 15 مينت. طب هل من المنطق ان انا ادي 8 دوزز بين كل دوز والثانيه 15 مينت وانا شايف الريسبونس اوف ذا بيشنت ذا بيشنت كان نوت ريسبونس يعني نو ريسبونس تو ذيس ميديكيشنز اند يكون كونتينيو up to 8 doses ده مش منطق طبعا اطلاقا ده عدم فهم الجايد لاينز. فانا اديت جرعه الثانيه مفيش ريسبونس خلاص جو اهيد انذر ستيب.
تمام؟ واضح يا جماعة الكلام ده؟ ألو؟ ألو؟ واضح يا دكتور. طيب consider consider hysterectomy sooner rather than later. طبعا especially in case of placenta accreta or uterine rupture in any condition of BPH consider hysterectomy sooner rather than later. بمعنى ان انا بعمل ستيب واشوف ايه الريسبونس. قدام عيانه هيمودايناميكالي انستيبل. عيانه البيبي بيقع البلس بيزيد. العيانه بيكم دراوزنس انكونشس. signs of severe shock. ما عنديش اي تشانس غير ان انا اخد قرار سريع بالهستريكتومي. طبعا فهمنا للفسيولوجي حقيقي ده بيساعدنا كويس جدا جدا في التعامل مع حالات البي بي اتش. ولازم اقول هيموستاتيك تشينجز during pregnancy and understanding the changes important in the management of BPH. During pregnancy, the coagulation factors of this fibrinogen, all of these factors are increased. And the pregnancy is a hypercoagulable state. During BPH, there is exhaustion or depletion of all of these coagulation factors and platelets, leading to reduced serum fibrinogen level, reduced platelet count, prolonged APTT and BT. So it is important to replace all of these parameters to ensure hemostasis alongside the other resuscitation processes. Next important. The cornerstone of resuscitation during the BPH are restoration of both blood volume and oxygen carrying capacity. Volume replacement must be undertaken on the basis that blood loss is often underestimated. يعني مش ضايع وقت اقول قد ايه كميه واحسب واشوفه. أنا قدامي كلينيكال بيشنت كلينيكال ساينس. So volume replacement بيبقى under the base. يعني بعمل volume replacement على أساس إن أنا مش عارف أحسب الكمية دي البلد اللي فيها دي فمش دي مش المشكلة اللي عندي، عندي كلينيكال ساينس أنا بتعامل على أساسها. So compatible blood including the form red cell concentrate to replace red cell loss should be transfused as soon as possible. And if this is the clinical picture شوف الكلام ده كلام نص من جدنا يا جماعه. The clinical picture should be the main determinant of need for blood transfusion and the time should not be spent awaiting lab results. يعني التعامل احنا بنعمل كل اللاب ده مهمه طبعا مهمه جدا ولكن انا البيز اوف مانجمنت بيبقى according to the clinical condition of the patient the sign and the اللي انت شايفه قدامك في البيشنت. وطبعا ده بيحتاج ان لازم فيه طبعا مالتي ديسيبلينري تيم انكلودنج اناستيست هيماتولوجيست البلاد ترانزفيجن بانك هيماتولوجيست اول اوف ذيس بارتيسيبيت ان ذا مانجمنت اند ذا ريسسيتيشن. ذا ايم وده احنا قلناه في الانتي بارتم الايم بتاعي وانا بعمل ريسسيتيشن انا عايز احافظ على البارامتر دي في منتهى الاهميه الارقام دي مهمه جدا جدا وقلنا كسجل بيست اوت ان لازم بحافظ على الهيموجلوبين greater than 8 hemoglobin greater than 8 gram per liter platelet count greater than 50,000 prothrombin time less than 1.5 ABTT less than 1.5 fibrinogen greater than 2 gram per liter. Greater than two or one. أنا قلنا two. One day day اللي هي القديمة وده أنا قلتها في المحاضرة الماضية على فكرة. أنت طبعا دخلت متأخرة وما ذكرتيش المحاضرة يا رهف صح؟ لا حاضرتها. طيب فاحنا قلنا ده احنا قلناها كمان قلنا الواحد دي موجودة في القديم خلاص؟ هنا في greater than two دي حسب اللي هي جريد تو بتاع بلوت ترانسبيرت الجديدة اللي تقريبا 2015 موجودة في ال في الجريد توب بتاع الايه البي بي اتش اصلا خلاص فجريتر ذان 2. طب ماشي نبدا ان شاء الله. يعني انا هعرض البرزنتيشن في صوره اباوت 10 سيناريوز
عاملين كفرنج لكل ال causes covering the resuscitations في صورة scenarios عشان بس نثبت المعلومة ونفهم الدنيا ماشية ازاي ان شاء الله. So we'll start by Rahaf. You are please. يلا. You are conducting the delivery of 35 years old Gravida 5 para 4 women spontaneous labor. A healthy 4 kg boy is delivered. So he is 4 kg. Soon after delivery, the placenta completely unites, the uterus is floppy, and a gush of blood is pouring from per vagina. The pulse rate is 110, blood pressure 10 over 60. What is the diagnosis? It's uterine atony. Excellent. The uterine atony. تمام. يعني دينا كل البرامتر قدامنا. يعني طب ايه ايه في السيناريو اللي خلاك بتقولي ده اتوني؟ Floppy uterus, big baby, yeah, relatively big baby. The placenta has been delivered completely and he notes that. So there is no يعني misdiagnosis for retained product of placenta. يعني عندنا ايه ريست فاكتور؟ ايه ريست فاكتور؟ مالتي بارا. ايوه مالتي بارا. Big baby. Big baby. واتاكدنا كمان ان البلاسينتا كومبليتلي ديليفر، ولهذا مهم جدا جدا افضل احنا بنشوف تشيك على البلاسينتا، البلاسينتا از كومبليتلي ديليفر. تمام. يوترس از فلابي، يوترس فلابي، كلمه فلابي دي مينز اتونيك، اند جاش اوف بلاد از كامينج فروم هير فاجاي. سو اند ذا بارامترز ذا هارت ريت 110، ذيس بيبي از جوينج تو شوك. سو وات دو يو دو نيكست؟ What do you do next إن إحنا بقى نفهم هذا flow chart؟ ده نفس الكلام، flow chart هو ده أساس بتاع guidelines، وبعد كده كل الكلام هو demonstration اللي موجود في flow chart ده. بس لابد إن يكون زي ما اتفقنا must be clear to everybody. فإحنا عندنا major obstetric hemorrhage means greater than 1000 ml. Or continuing major obstetric hemorrhage or the patient clinically shocked. يبقى لو عينك clinically shocked مش محتاج اقول بقى كامل الكميه، يعني فاهمين؟ يعني قدام مني عينك clinically shocked خلاص، يبقى دي major major hemorrhage. لما نيجي نطبق الفور بيلرز زي ما موجوده في الفود شارت، الفور بيلرز بالظبط، كول فور هيلب اللي هو communications، resuscitations، monitoring and investigations، and then arrest of the cause. Arrest of the cause starting by medical treatment, surgical treatment, and then post-operative care. This is a four pillar. Call for help, senior midwife, obstetrician, anesthetist, and then alert hematologist, blood transfusion lab, alert consultant, obstetrician, and call. A flow chart ده في منتهى الأهمية يا جماعة، البارت 2 and بارت 3 as well. زي ما قلت لكم في السؤال اللي دايما بيجي ستيشن فيكسد ستيشن في بارت 3 حاجه اسمها الليبر وورد بريورتي، بيجيب حوالي 8 حالات من ضمنهم لازم يعني بنسبه كبيره جدا جدا بيتجاب حاله بليدنج في الليبر وورد بريورتي. هيقول لك بيشنت ديليفرد مثلا الساعه 8 ودلوقتي احنا بالترن اوفر ب 8 ونص ولا 9 الا ربع مثلا، والعينه دي delivered vaginally و lost 2.5 liter of blood. طبعا definitely في الليبر وورد بريورتي بيطلب ثلاث اسئله او ثلاث اسئله، لازم الاكزامينر بيسالك ثلاث اسئله. السؤال الاول triage of this case، يعني هتخش على اي روم من دول ثمان حالات في ثمانيه رومز. طيب مين فيهم هتخش الاول؟ طبعا اي حاله بليدنج هي التوب بريورتي. يبقى اول حاجه الترياج دي، ايه دي توب بريورتي. طب مين هيروح لها؟ طبعا هيروح لها الاس تي 5 لحد ما الكونسلتنت يجي. ده مين اللي طب ايه التاسك اللي هيتعمل؟ التاسك اللي هيتعمل هو الكلام اللي موجود ده كله في الفلو تشارت. تخيلوا ده هيتقال في قد ايه؟ هيتقال في دقيقه ونص. ثمان حالات في ستيشن 10 دقائق. فشوفوا قد ايه لازم يكون الواحد فاهم ودايجست الحاجات دي كويس جدا جدا جدا. وزي ما قلت لكم قبل كده كل ما هتتعب في بارت 2 كل ما هتباص بسرعه في بارت 3.
فالدال كوميونيكيشن زي ما اتفقنا كول فور هيلب سينيور ميدوايف وسينيور اناستست اليرت هيماتولوجيست بلاد ترانسفيجن لاب ان اليرت كونسلتنت اوبستريشن اون كول. ريسسيتيشن اي بي سي معروفه في اي حالات الامرجنس اير واي بريذنج سيركيوليشن تشيك ذا اير واي اير ويز بيتن بريذنج ذا بيشنت تيك ريجولار بريذنج سيركيوليشن ان انا اشوف البالس بلاد بريشر جيف ذا بيشنت اوكسجين 15 لتر فلويد بالانس ريد فلويد 2 لتر ايزوتونيك كريستالويد 1.5 كولويد until the blood become available and you can give emergency blood transfusion by O negative until growth specific blood become available and then give blood product according to the results of the blood tests fresh frozen plasma platelet cryo factor factor 8 and then keep patient to warm during the resuscitation is very important. Monitoring and investigation, definitely the anesthetist insert two gauge cannula, 14, take sample for full blood count, coagulation, liver function, cross matching four unit blood, fresh frozen, platelet, cryo, ECG, oximeter, Foley's catheter, hemoglobin, blood product, consider central and arterial line, commence Mayo's chart, record the chart, and weight all swabs and estimate the amount of blood loss. Arrest the cause of bleeding, starting by medical treatment. أول حاجة بنعملها في medical treatment, wrap up the uterus fundus. What is the meaning of wrap up the uterine fundus? يعني يا جماعة كلمة wrap up the uterine fundus؟ ألو؟ يعني لايك مساج؟ زي مساج مساج بس يعني how to do this مساج؟ إزاي نعمل مساج؟ طب سؤال تاني لو ما حصلش bleeding هل ده routinely done not routinely not routinely it has no no benefit ما دام ما فيش بي بي اتش لكن لو في بي بي اتش اول حاجه بنعملها بنعمل راب اب يوتراين راب اب يوتراين فانتس مينز باي مانوال يوتراين كومبريشن باي مانوال يوتراين كومبريشن ويز ذا بيست ميثود فور باي مانوال يوتراين كومبريشن وان هاند انسايد ذا فاجينا باي ذا فيست and the other hand in the abdomen and do compression like this. This is what's called wrap up of the fundus or bimanual uterine compression. Okay. Then next, empty the bladder. Why you are empty the bladder? عشان help the uterus ان هو return للسايت. تمام يبقى ده to enhance the uterus to be contracted because full bladder interferes with the uterine contraction. How to empty the bladder by inserting Foley's catheter. طب لازم Foley's catheter ولا catheter in and out خلاص؟ Foley's catheter to monitor in and out. برافو عليك يبقى ده يبقى هنا الكاستر for two aims. First to be sure that the bladder is empty. Because full bladder interferes with the uterine contraction and then as a monitor for your output. Then we'll start the uterotonic medications. Uterotonic medications as it is written in the guidelines. بالظبط كده بالجرعات لان دي بقى تبقى معروفه بالجرعات بالدوز. لبارت 2 and بارت 3 as well. فهنا بندي اوكسوزين 5 انترناشونال سلو انترافيس ريبيت اف سيسري واشوف الريسبونس نو ريسبونس جيف ارجومترين بروفايد ذات ذير از نو كونترا انديكيت تو ارجومترين حد يفكرنا كده بايه في ايه الكونترا انديكيت الارجومترين اسما هايبرتنشن هايبرتنشن اند اسما mainly الهايبرتنسيف هارت ديزيز بري كلامسيا كلامسيا بريفرال فاسكولار ديزيز all of these are contraindicated to ergometry
dose of 0.5 milligram slowly IV or IM. Oxytocin infusion 40 international units in 500 ml. تمام؟ طيب كاربوبروست 0.25 milligram IM every 15 minutes up to 8 times. دي اللي بقول لكم عليها مثلا. انا اديت دوت، اديت اول جرعه، ثاني جرعه، ثالث جرعه مثلا. هل افضل ادي 8 جرعات من كل جرعه والثانيه 15 دقيقه؟ وانا شايف قدامي نو ريسبونس؟ اعتقد ده مش منطق اطلاقا. اطلاقا. تمام؟ طيب ايه بقى الكونتر انديكيت للكاربوبروست؟ الأزمة. Never to be given IV والأزمة. تمام. Excellent. يبقى ممكن دي IM or intramyometrial. Misoprostol 800 microgram sublingual. Consider tranexamic acid 1 gram IV. If all of these are exhausted, exhausted means no effect. You'll say the uterus is contracted or not. If the uterus is contracted, so go ahead to the sedator to the patient. Exam is being under anesthesia. Lee, what is the aim of this examination under anesthesia? For any retained piece of product, lacerations. أصل any retained دي هتديكي secondary BPH مش هتديكي primary BPH. The aim of examination under anesthesia to rule out what? Other causes of bleeding. نعم. لو في تير او كده لسيشن. ده اللي انا عايزه to rule out any trauma. ولازم لما اقول to rule out any trauma you must do systemic review and systemic examination of the patient. You must examine the perineum if there is any perineal tear. Vagina for any vaginal tear, rule out any cervical tear present, and if the uterus is contracted, and if the patient is hemodynamic and is stable and there is no visible, anything visible, so we must suspect what? Maybe uterine tear, maybe broad ligament hematoma. Okay? Excellent. So, the first surgical intervention, as I said, the first is intrauterine balloon tamponade. Brace sutures, consider interventional radiology. If all of these fail, so go ahead to stepwise uterine devascularization. During all of these points, assist and resuscitation, assist and resuscitation. Decision for hysterectomy must be undertaken sooner rather than later if there is any hemodynamic instability of the patient. But very important point, we need second expert clinician. يعني لو خدنا قرار hysterectomy لازم يكون في second expert clinician to support your decision. You try heart embolization. Definitely this patient is high risk, so after all of this, you must go the patient to the high dependence unit, lose monitoring, one-to-one monitor, and apply Mayo's chart, measuring the amount of the fluid input and output, antibiotic after check there is no allergy, and VTE prophylaxis, and debriefing and instance report as a clinical preference. ده الفلو شارت يا جماعه زي ما قلت لكم هو ده اساس الجايد لاينز. لابد ده يبقى مفهوم كويس جدا جدا ودي خطوات المانجمنت بتاعت البي بي اتش. يعني احنا ابتدينا بادي البايمانوال يوتراين كونتراكشن البايمانوال كومبريشن زي ما اتفقنا باي ذا فيست ان ذا فاجينا اند ذا اذر هاند ان ذا ابدومين دو بايمانوال كومبريشن لايك ذيس. Regarding the balloon, what is the name of this balloon? Bakri balloon. Bakri balloon. What is this? Foley's. It is a Foley's, yes, but what is this? Condom. Yes, yes.
because back rib balloon is not available at any time. Expensive, not available at any place. يعني مش كل الناس عندهم back rib balloon. طبعا back rib balloon is the best one. Because it is designed for this purpose, اصلا. لكن لو ما عنديش الباك ريب خلاص we can do condom. Inflate the cuff of the foreskin caster, insert in the condom and tie this and then inflate the condom. Can be helpful. But back ريب is the best one. But for how long leave the back rib balloon? 24 hours. كتير. هي 12 hour. انت قريت الجايد لاين طيب؟ لا بس اللي بعرفه يعني for night يعني remove it at morning. فabout 12 hour. لحظة انت كده. Remove it at day night. I agree. لكن for how long? For how long? Because there is no evidence for how long leaves this cast this back rib balloon. ولكن إن بيقول from 4 to 6 hours, from 4 to 6 hours is enough to cause hemostasis. طبعاً insert ال back rib balloon like this, and then inflate with sterile saline. About 300 ml of sterile saline. Can inflate the back rib balloon. And this is the exit secondary board for drainage of any bleeding collected behind this balloon can be removed through this secondary board. The compression sutures, عندنا البيلنش. وعندنا حاجه ثانيه اسمها الهيمان لينش البيلنش دي لازم ريكواير استروتومي والهيمان او الهيمان ممكن مش بدوزاوت سيودز ما بنسميها موديفايد بيلنش. طب بنعمل بيلنش باي ابزوربابل او نون ابزوربابل سيوتشرز مونوكريل اي ماشي لو جالي بس كلمه ابزورب ممكن ابزوربابل او نون ابزوربابل ابزوربابل. طب لو عملناها بنار ابزوربر يعني يحصل حاجه؟ في مشكله؟ لا لا ما فيش مشكله. ما فيش مشكله؟ لا يعني في مشكله اذا هي عايزه تجيب بريجننت يحصل سكيميا يوترس. هي اذا عايزه تجيب بريجننت دي طبعا لازم تكون نون ابزوربر سيوتشرز. طبعا في كذا فيديو يوتيوب موجود عليها البيلنش يعني لو حد عايز يعرف هاو ذا تكنيك. الو تكون ابزوربابل صح دكتور سلمى؟ ابزوربابل يس ديفينتلي. هي الشاشه اتغيرت ولا ايه؟ سكرين لا لا هي على البي لينج. اوكي تمام. يعني هي بكل بساطه فكرتها ان انا بعمل كومبريشن بحزم اليوترس يعني من قدام ومن ورا. دي هي البيلنش بكل بساطة يعني. طيب لو كل ده قلنا فيل نخش على الستيب وايز ديفاسكولايزيشن بروسيجرز. يعني ايه ستيب وايز؟ ستيب وايز عندنا ده ايه ده؟ ده الكومن إليك. تمام؟ قبل ما اخش على الكومن إليك نبدا باليوتراين ارتري ممكن اعمل ليجيشن يوتراين ارتري وان يوتراين ارتري وربوس يوتراين ارتريس اوفيريان ارتري انترنال الياك. ولما نقول انترنال الياك يا جماعه نقصد بيه الانتيرور ديفيجن ولا البوستيرور ديفيجن؟ بنعمل ليجيشن للانتيرور ديفيجن وذ انترنال الياك ولا بنعمل ليجيشن لكل الانترنال الياك ارتري؟ Anterior division of the internal iliac. تمام حلو قوي. يبقى بعمل ليجيشن لل anterior division of the internal iliac artery. طب عشان اعمل
ليجيشن للانتيريور ديفيجن في التيني الى كارتري. السايت اوف ليجيشن اعمله فين بالظبط في الانترنال اريا؟ near the bifurcation about 5 cm من البايفركيشن. ده البايفركيشن اهو انا بعمله حوالي 5 سم من البايفركيشن هنا كده عشان اسبير مين اسبير ذا بوستيريور ديفيجن. تمام. طب which artery is never ligated during the step wise؟ مين اللي نيفر ليجيتد اند واي؟ يعني بنعمل ليجيشن اليوتراين ويوتراين بيب 1 تو 1.5 سي ام من السيرفكس. ممكن اعمل للاوفيريان، بعمل للانترنال الانتيريور ديفيجن اوف ذا انترنال ايليك. طب ويتش ارتر از نيفر ليجيتد؟ الكومن ايليك. يعني ممكن اعمل ليجيشن للكومن ايليك؟ لا عشان الاكسترنال الياك. لا بالظبط، لو عمل لو لو اتعمل ده ليجيشن للكوم ايه ده عشان الليج اسكيميا في الليو ليم. ماشي. نيكست كويستشن. يلا يا دكتوره دينا. الو 25 years old woman. ايوه. Did her first child by CS done for arrest of labor which you are assisting your senior resident the placenta membrane expelled but the uterus remain atonic. Fluid resuscitation began. You start by manual compression. You have exhausted the uterotonic available in operation theater, available to you in her operation theater. Her pulse rate 120, blood pressure 90/60, 2 units of blood. What is the most appropriate? So failed medical. نبتدي أول by my, يعني stepwise surgical management. تمام. طيب هنا انت هنا انا this patient 120 و blood pressure 90/60 و receive 2 pints في يعني ده عيانه هيموديناميك انستابل صح؟ think hysterectomy sooner يعني. طب على طول كده احنا بنخش مش اي حاجه ممكن bilateral uterine artery ligation. طب انت كده يعني انت ركزت معايا في الالجوريزم اللي احنا اتكلمنا فيه. طيب يعني احنا ابتدينا هنا العينه دي خدت في لود ريسيتيشن اتعمل واحنا دي ديليفرد في الاول ديليفرد هير تشايلد بالسيريال سكشن. تمام؟ ديليفرد هير فيرست تشايلد بالسيريال سكشن دان فور اريست. تمام؟ البلاسينتا ممبرين ديليفرد يوترس ريمين اتونيك. يعني دي العينه دي برضو ولدت ثاني مره دي سيريال سكشن ماشي واليوترس اتونيك. عملنا الريسسيتيشن وادينا فلويدز وادينا يوتروتونيك. تمام. والعيانه ما زالت في لسه طبعا نازلين في الفلوار واعطينا كل الكلام ده. ايه النكست ستيب اللي مطلوب عملنا هنا؟ يعني بالثياتر يس از يعني اكزامينشن اندر انستيزيا ستيل اتونيك. سو ستارت تمبونادو بالون سوتشر braces. كل مور سنيور لانش سوتر. يا جماعه يعني حاولوا نفهم السيناريو. انت دلوقتي انت عملت عملت سيزيريان سيكشن للعيانه دي دلوقتي ولسه انت في انت لسه في السيت. تمام. واليوترس اتونيك وعملنا كل الترايلز دي. ايه اللي بقى ايه يخش عليه دلوقتي؟ ليجيشن الارترز اللي قبل اللي يجيش دلوقتي بنعمل لها بيلينش يا جماعه. بيلينش. بعدين احنا لو انتم ماشيين احنا يعني دلوقتي احنا عيانه مفتوح اوريدي اليوترس مفتوح صح؟ فهنا على طول دي الفيرست ستيب بالنسبه لنا هنا يبقى البيلينش. يعني دي يبقى البيلينش بالنسبه لنا
هنا دي هعمل compression suture عادي. والله compression suture اوكي تمام. Not okay يبقى can go ahead with any other removal after this. بس انا بتكلم على النكست ستيب. هنا في عيانه اوريدي عاملين سي اس واليوترس اوبن، فهنا قدامنا على طول يبقى البي لانش. طب دي ما تحطش البكري يعني البكري قبل البكري بالون عادي بتتحط في السي اس برضه يا دكتور سلمى؟ لا انت رحت انت الافضل انت رحت بس البكري بالون دي لما يكون والد العيانه فاجنال. لا عادي بتتحط في السي اس برضه يعني في السي اس بيحطوها. ماشي ده كلام مظبوط صح، بس انت الاولى هنا اكتر ان انت تعملي كومبريشن. لا انا اقصد عشان الترتيب حتى هو يعني الترتيب ده ماشي للفاجينال يعني لو كده ولا على حسب الاختيارات. انت هتعملي بي لينش والعينه والده فاجينال؟ لا فاجينال خلاص هتبقى البكري. انا قصدي في السي اس برضه عادي ممكن نحط البكري بالون وبيتقفل عليها سوتشر لاين اذا هي اليوترس خلاص الامور ستيبل وهي كده خلاص اذا محتاجه البي لينش خلاص ولا لا؟ اذا ذا بيست تبدا بالكومبريشن سوتشر هنا ما دام احنا فاتحين اليوترس بالظبط ده الافضل ان نبدا بيه اللي هي بالبي لينش ما دام العيال تمام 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 اوكي ذا ثيرد وان السؤال اللي بعده you are conducting the delivery of اي حد كمان اسئله كتير الاسئله كتير ما تلاقوش ها of a 35 year old brain gravid and spontaneous labor a healthy for kg boy is delivered placenta was delivered complete and intact you have completed the episiotomy repair but not excessive vaginal bleeding the BR is 110 per minute and BB is 1 over 60 the uterus was contracted what is the likely diagnosis so here primary gravid placenta delivered tear or trauma برافو عليك because the placenta is تمام تمام انا عندي uterus contracted تمام وعندي قالوا يعني 4 كي جي بزيوتومي ريبير كل دي ويوترس كونتراكت خلاص يبقى ده على طول ماشي مع فعلا جينيتال تراكت لاسيريشنز اور تروما ماشي. ومن هنا بقى هنبدا بس نعمل جاست ريفيو سريع على التروما جينيتال تراكت تروما. انت خدت الكلام ده طبعا اكيد بس احنا هنقول بسرعه لان ده مهم جدا جدا بيجي منه اسئله كتير في الاكزام. بالنسبه لي لما نقول تروما يا جماعه يبقى لازم ابقى حاطط في دماغي عندي ممكن تكون تروما دي برينيل تروما ممكن تكون فاجينال ممكن تكون سيرفايكال ممكن تكون يوتراين يبقى كله ده لازم يبقى انا دماغي مترتبه كده سيستماتيك لما اجي اعمل سيستميك اكزامينيشن اسمه سيستميك اكزامينيشن يعني فالفا اشوف اني تير في البرينيم فالفا فاجينال سيرفايكال يوتراين اند سو تمام. فايه رايكم في الشكل ده التير هنا فين بالظبط هنا ده الفيرست ديجري تير كين اونلي بالظبط سكين وميوكس ممبرين والفاجينا ميكوزا قصدي هنا الانجر لي الانفولف معانا المسلز يعني هنا سكين وفاجينا ميكوزا ومسلز فده اسمه سكند ديجري برينيال تير تمام. هنا خدنا معاهم السفنكتر اكسترنال سفنكتر يبقى ده يبقى معانا سكين وبرينيال وفاجينال ميكوزا ومعانا المسلز. المسلز مين اللي وات ذا نيم اوف مسلز اتش ار تور ديورنج سكند ديجري تير اور ديورنج اوبيزيوتومي تيوبوكوكسيجيوس الايه ايه المسلز تورن يا جماعه ديورنج سكند ديجري تير اور ديورنج اوبيزيتوم مع اوبيزيتوم بيعتبر سكند ديجري تير البلبس جوزاس ماسلز ويت سوبرفيشال اند ويت ترانسفيرس برينيال ماسلز اوكي يبقى ده الايه ال هنا السير ديجري تير انجر لي السكين والرايم ميكوزا والماسلز وخدنا معاهم ايه الاكسترنال انال سفنكتر ليس ذان 50%
هنا more than 50% يبقى ده grade B. هنا خدنا الاكسترنال والانترنال external واخدنا وده الانترنال سفنكترز يبقى ده اسمه third degree برينير تير. لما يبقى كل حاجه اتاخدت including the vaginal mucosa the rectal mucosa يبقى ده اسمه ايه؟ يبقى لو خدنا السفنكترز والريكتال فورس ديجري يبقى ده بنسميه الفورس ديجري تير اور كومبليت برينيال تير. طب لو الريكتال ميكوزا اونلي تورن بات اول اوف ذيس ار انتاكت وات از ذا نيم اوف ذيس انجري؟ فورس برضه فورس ديجري. يعني عندك فورس ديجري لحظه واحده بس دي حته في منتهى الاهميه يا جماعه. احنا قلنا فورس ديجري يعني خدنا كل حاجه انكلود ذا ريكتال ميكوزا. لو ريكتال ميكوزا بس اللي هي انجر وباقي الستراكشرز دي انتكت ده اسمه ايوه طبعا ده اسمه باتن هول بس مش فورس دي. خد بالكوا الديفينيشن دي بتيجي في الاكزام يعني المصطلحات دي بتيجي في الاكزام كسنجل بيست اونسلي. وات ذا فيرست ديجري وات ذا سكند ديجري وات ذا ثيرد جريد 3 اي ليس ذان 50. خد بالكوا ليس ذان 50% اوف اكسترنال انر سفنكتر definite internal inner intact. يبقى لما اقل من 50% هو بيجي في اكزام كده يديك نسبه اقل من 50 تبقى دي ايه دي يبقى دي جريد 3 a مور ذان 50. طب لو جاب لي 50 ها لو جاب لي 50 يعني شوف بقى احيانا بيجيبوا الارقام الرخمه دي في الاكزام also 3 a 50 or less لحظه واحده مور 3 b لو قال لي 50 بس تبقى سكند ثيرد ديجري a اور ثيرد ديجري b بي ايه رايكم؟ بي برافو إيه بي يبقى دي ثيرد ديجري بي. لو قال لي 50 بالرغم شوف الكلام اللي يقول لك مور ذان 50 بس ليس ذان 50 هو سي ايه ايه ليس ذان 50 لا طب 50 يبقى ايه؟ يبقى بي. ناخد بالنا احنا في الارقام دي بالذات لو احنا عندي داوت في الرقم انا جو اهيد للرقم الاعلى تو سيف ذا بيشنت. واضح الكلام يا اخوانا؟ فده مهم جدا على فكره. يبقى اذا لما يجي لي في الاكزام يقول لي 50 بس يبقى لا دي ده بي على طول. انا هاخد احتياطي ان ده بي يعني عندي اكتر من 50% من الاكسترنال انر اسفنت. طب انا ما عنديش وقت ان اراجع معاكم الريبير والسيوتشر دي كلها اسئله اكزام. البرينيال تير موضوع من المواضيع الهامه جدا جدا ان لازم بيجي منه اسئله في الاكزام. الفورس ديجري تير احنا قلنا الديسك سي يعني واخد كله اكسترنال والانترنال انر سفنكترز. فورس ديجري تير انجر البرينيوم انفولفنج الانر سفنكتر كومبلكس شوف الكلام اند ان ريكتال ميكوزا وايل ريكتال باتن هول. هنا عندي المشكله كلها في مين؟ في الميكوزا ويز انتاكت انر سفنكتر كومبلكس. طب ده مهم ان انا اعمل له ريبير؟ يس ديفنتلي لان لو ما عملناش ريبير ريكتال ميكوزا دي بتبقى مشكله كبيره جدا ممكن تدخل علينا في ريكتو فاجينال فيستيفال. كلير؟ السؤال اللي بعده 4 ايه ابوس بارتا مومن. طيب كمل مني طيب ابو سبارتا مومن كومز تو ذا او بي دي ويز كومبلينت اوف انفولنتري باسج اوف فليتس اند فيسز شي هاد هوم فاجينال ديليفري 3 دايز اجو اون اكزامينشن ذير از ا كومبليت برينيال تير وين شود ذا ريبير بي دون. انا هديك اوبشن دلوقتي 3 مانثس. برافو عليك برافو عليك. يعني ما ينفعش اطلاقا عملت immediately. احنا المفترض طيب انا احنا during delivery امتى المفروض التايم اللي انا بعمل بيه ريبير؟ لو during delivery لو ايه؟ during delivery now during delivery لازم يتصلح يعني يتصلح وقتها برضه خلال قد ايه؟ يعني مش يعني مثلا هديك اكزامبل مثلا في الليبر برضه بيجي سؤال في الليبر وورد بريورتي على فكره
ان هيقول لك والله دي عيانه عملت ايبيزيوتومي والليبر وورد كله بيزي والناس كلها بيزي والعيانه متضايقه ومش متضايقه والكلام من ده. المفترض ان انا هعمل لها ده خلال قد ايه؟ احنا المفروض نعمله 24 ساعه. كم؟ قبل 24 يعني مش بعد 24 ساعه. ماشي، هو بيتعمل immediately المفروض within one hour من الدليفري ماكسيمم بالنسبه لنا. يعني لو اتاخرت بعد 1 اور دي دكتور ثروت خلاص. لا لو اتاخرت لا لا 1 اور هنعمل برضه، احنا كلمه ديليد معناها اكتر من 24 ساعه. لو هو اخرنا يوم كامل مثلا، انا والده في البيت مثلا وجات لك تاني يوم بعد 24 ساعه مش هقدر اعمل لها اي حاجه غير بعد 3 شهور. تمام خلاص، لان جات لي بعد ساعه بعد ساعتين بعد ده لا خلاص هعمله ماشي. أيوة. بس انا بتكلم على ان هو ده ماست بي دان، ان بعد ساعه ده يبقى ديليد، ان بعد بالزبط. ساعه يبقى انت خلال معاك لحد ما دام ما عادش 24 ساعه ممكن تعمل ريفيو، لكن بعد 24 لا يبقى لازم ايه هتستنى بعد 3 اشهر، لان اي ريبير هيبقى فيل ديورنج ذيس تايم. تمام نيكست. السؤال اللي بعده كمان. ابراهيم جرافيتا هاد ان ان ايفنتفول فاجينال ديليفري اوف ا هيلثي 3.5 كي جي بوي افتر اباوت ان اور شي كومبلين اوف اكسسيف بين ات ذا ايبيزيوتومي سايت اند انابيليتي تو باس يورين. ذا بي ار ذا بولس ريت از 110 بير مينيت and the blood pressure 100 over 60. The uterus is well contracted and there is no complaint of excessive bleeding. What is likely diagnosis? ايه رايك؟ ايه اللي فهمتيه من السؤال؟ ايه الكي ووردز في السؤال؟ هي الفكرة إن هي عندها إن هي inability to pass urine، وهي عندها hemodynamically unstable. hemodynamically stable. unstable unstable يعني مو stable. يعني هي العينة دي ما دام البلس 110 يبقى كده داخلين احنا داخلين تو ذا شوك. ايوه خلاص؟ واليوترس ويل كونتراكتد. تمام، يعني ما عنديش اتوني. ما فيش excessive bleeding. حلو قوي. طب يعني بص احنا اليوتراس كونتراكت يعني ما عنديش اكل خلاص. ايوه تمام. ما عنديش اكسبوريشن. يبقى اكسبوريشن اكسبوريشن اندر جنرال. لا احنا ما قلنالكيش هنا هنعمل ايه، احنا بيقول لك وات از ذا موست لايكلي دايجنوز. احنا هنا خد بالكم اسئله البي بي اتش بتيجي اسئله خاصه بالريسسيتيشن، اسئله خاصه هاو تو ايدنتيفاي ذا كوز. ماشي الكلام؟ فهنا هاو تو ايدنتيفاي ذا وات ذا كوز وات ذا موست لايكلي، يعني ايه الحاله دي ايه بالظبط، ايه السبب، ايه الموضوع. ممكن يكون في كولكتنج هيماتوما لان في اكسسيف بين على الايزيتوم. حلو قوي حلو قوي. انا طب ليه قلت في هيماتوما؟ لا هي ما هو في بلاد لوس في حته واليوترس كونتراكتد والبلاد اللي جاي من اليوترس ما هوش كتير، ما فيش لاسريشن يعني سيرفايكال لاسريشن، وفي بين في الايزيتوم يبقى في كولكتنج هيماتوما. برافو عليك. هو ما فيش سيرفايكس لاسيريشن بدليل ان مفيش يورين، لان في مفيش يورين لان في داخله شوك، فعشان كده مفيش يورين. لا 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 مش كده بقى، ان ابيتو بس يوم مش عشان العيانه بالبين ملبين. لحظه العيانه بالبارامترز دي هيبقى عندها، حتى لو عندها بيبقى عندها سام سورت اوف اليجوريا، لكن مش كان نوت بس يورين. ده من البين بقى. انا كانت بس يورين من البين. ماشي الكلام. طيب ولهذا كلمه، انت عارف الكي وورد الاهم كي وورد في السؤال هنا السيناريو ده اللي خلاني اقول هيماتوما اكسسيف بين. صح اد ايبيزيوتومي صح. لما يقول اكسسيف بين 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 معناه في هيماتوما في كولكشن، يعني اداني كل ده يقول لك ان ايفنت برغم يعني بيدي كلام يتوهك، يعني ان ايفنت اوف ديليفري يعني ما فيش مشكله خالص، يعني دلوقتي طبيعيه تمام والبيبي وزنه زي الفل ما عنديش مشكله، تعمل لها ايبيزيوتومي ماشي، ولكن في اكسكيزيف بين معناه ان ده ايه اللي يمنع يكون الايبيزيوتومي ما تعملش مظبوط، وده اكيد يعني اكيد ان الايبيزيوتومي ما تعملوش ريبير صح.
ولهذا what is the most important point when you're doing repairing episiotomy or secondary perineal tear? Good hemostasis. How to perform good hemostasis? What is the important step? يعني ان هي الريبير يكون layer by layer ويبقى فيه good hemostasis. طب ما ده عادي ده. انا عايز الموست امبورتنت. الموست امبورتنت ايه السبب اللي بيخلي فيه هيماتومه اكتر؟ انت ماشي ديد سبيس ديد سبيس يبقى في ديد سبيس. على فكره اللير تو لير برضه كان الكلام قديم ده. نوت ليف ديد سبيس. نوت ليف ديد سبيس. نوت ليف ديد سبيس. لا انا في نقطه مهمه جدا يا مش دينا بتتكلم؟ لا انا زينب. ايوه يا زينب. لا في يعني في نقطه اهم من كده. يعني احنا نعمل اوبزرفيشن ليها يعني ما هي لا انت اثناء الريبير ما خد انرجيسيا خد انرجيسيا لا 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 اهم نقطه يا جماعه لما باجي اعمل ريبير ايوه اكس ده اللي انا عايزه الايبكس بتاع كل لير لازم انا بحدد فين الايبكس ان دي المشكله لو انا ما حددناش الايبكس انا بعمل اشوف الايبكس وباخد سيفتي مارجن اباوت 0.5 تو 1 سي ام من الايبكس ده النقطة الرئيسية يا جماعة. لأن لو عملتش كده بتلاقي خدت وأنا خدت تحت الإيبكس تلاقي فيه ريتراكتد فيزلز ودي اللي بتعمل وتجمع بلوط وتعمل هيماتوم. وتبقى مقفلة وتبص قدامك يعني ده الإيبكس زي الفل الدم جاي منين؟ إيه؟ جاي من الإيبكس من فوق. خلاص؟ فدي ال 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 يعني الكي وورد في السيناريو ده اللي توجهنا إن ده يكون فيه هيماتومة اللي هو بين ات ذا إيبكسيوتومي سايت. والبين اكيد هو اللي عامل inability to pass urine. خلاص؟ طيب. The same scenario عملنا local examination طبعا احنا اكيد العياده دي هعمل لها examination. والexamination اللي بعمله لازم اعمل examination under anesthesia because the patient has severe pain. Excessive pain. So what will you do next? هعمل next العياده دي examination under anesthesia. اهم نقطه ان استحاله اعمل اكزامينشن تو ذيس بيشنت وهي ان اجوني وزاوت انستيزيا فلازم اعمل اكزامينشن اندر انستيزيا عملت اكزامينشن اندر انستيزيا بعمل سيستميك اكزامينشن بشوف البرينيوم بشوف فاجينا بشوف سيرفكس وطبعا مع كل ستيب من الخطوات انا بتاكد 100% اليوترس كونتراكت عملنا الاكزامينيشن وعملنا اللوكال اكزامينيشن لقينا لارج سويلنج اون ذا فالفا وات از يور مانجمنت ادي السويلنج اللي هنا ده ايه ده فالفا هيماتوم ممتاز طب وات از ذا بيست مانجمنت اوف ذس فالفا هيماتوم هديك الفاتويشن قدام منك دي الهيماتوم بالحجم ده قدامك اهي What is you يعني تختار ايه من الاوبشنز دي؟ Resuscitation and drainage of hematoma in operation. Operative theater under anesthesia. Excellent. صح. هو ده الكلام المظبوط جدا جدا. طيب. طب كملي معانا النكست كويستشن النكست سيناريو ده يا دكتور لو سمحتي. اللي هو رقم 6. A primary gravida had an uneventful vaginal delivery of a healthy 3.5 kg boy. After about 1 hour, she got up to pass urine and collapsed immediately. She looks extremely pale. Pulse rate 120 per minute. Blood pressure 80 over 50. The uterus is well contracted. Bleeding from vagina is within normal limits. And there is no swelling on the vulva. What is the likely diagnosis? You're right. قولي لي ايه الكي وورد في السؤال معلش برضه احنا عايزين نفكر مع بعض ايه الكي وورد؟ هي برضه هيمودايناميكلي انستيبل برضه ده عيالي كولابسد بقى دي كولابسد خلاص دي كولابسد دي يعني البلود بريشر كمان بقى واقع الفاجينال ديليفري ما كانش فيها اي مشكله زي ما هم قايلين يعني وهي كانت جوت اب تو باس يورين كولابسد immediately اليوترس ويل كونتراكتد بليدنج فروم فاجينا از ويز نورمال لا هي غالبا ممكن يكون فيها لاسريشن
يكون في ايه؟ بس لاسيريشن يعني في تروما بس مع الكولابس البلد الكميه اللي جايه مش كويسه ولا ايه؟ internal bleeding الايه؟ ممكن يكون internal bleeding؟ لا هي يعني لحظه واحده دلوقتي الدكتوره زينب بتقول دي ممكن في تروما وطبعا ده كلام 100% صح مش ممكن يكون فيه ده شو بس هي مش اليوترس جايه كويسه لان هي بدات كولابس يعني. لا الايه عندك اليوترس يعني متراكتي انا قصدي الكميه مش جايه كويسه لان هي البيشنت بدات تبقى كولابسد فبدا يكون البليدنج كمان بدا ان هو ما يكونش كتير يعني. لا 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 الاكسبليشن ده مش مظبوط بتاعك. هي العيانه كولابسد معناه ان عندي لارج اماونت اوف بلاد لوست. ممكن انا قصدي الوقت يعني ممكن كان فيه قبل كده بس مش يعني الوقت لما وقت احنا عايزين بس نوضح الكلمتين دول معلش لحظه. عيانه كولابسد وعيانه البي بي زي ما انتم شايفينه ده معناه ديفينتلي العينه دي فيها بلاد لوس. انا قصدي وقت الاكزامينيشن يعني وقت الاكزامينيشن نفسه ممكن يكون كان قبل كده ولا ده السيناريو ان هو لا كميه البلاد نفسها مش واضحه ان هي كتيره. ممكن برود ليجمنت هيماتوما؟ ماشي لحظه بس احنا لسه بنوضح الكلمتين دول وبعدين نقول انت عايز تقول ايه. يبقى نتفق بس على شويه مفاهيم مهمه جدا. كولابسد بيشنت مع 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 هيمودايناميكلي انستابل ذيس نيمز بلاد لوس. بلاد لوس او لارج اماونت. بس كده بس كده فول ستوب عند النقطه دي ونقف. تمام. خلاص؟ لان ممكن تكون العيانه كولابسد ولو هنا العيان اللي ضغطها كويس يبقى ده ديو تو بين ده نيوروجين شوك يبقى ده حاجه ثانيه ودي هنلاقيها في بعض الحالات وهنقولها في السيناريوز اللي جايه. لكن لما يبقى عندي كومباينيشن ما بين الكولابس وبين الهيمودايناميك انستابيليتي يبقى ده اكيد العيانه دي عندها في فوليوم لوس. في فوليوم لوس مش معنى ان انا مش شايفه بعيني ان مفيش. ما احنا قلنا في عزمه كونسيل ما انت فاهم احنا خدنا الكونسيل ده ابربشو مثلا يعني طب ما العيانه ما فيهاش اي حاجه فيزيبل لكن انا هيمودايناميك اللي واقعه يبقى في عندها كونسيل في مشكله في فوليوم لوس بدليل العيانه دي هيمودايناميك انستيب. خلاص الكلام. فبالتالي انت فكرت صح لكن فسرت مش مظبوط. التفكير الصح ان دي في تروما في مصيبه هنا في تروما في العيانه دي مو لازم تبقى قدام مني العيانه مش احنا لسه قلنا بنعمل سيستميك اكزامينيشنز. ولهذا السؤال اللي بعديه على طول وات دو يو دو نيكست exploration دي under general anesthesia resuscitation. يا الله على طول كده طيب ما هي resuscitation و examination يعني ما هتفحص ازاي انت what do you do next. هو قال لك في بين دلوقتي call for him العيله واقعه كولابسد قبل اي حاجه يا جماعه اعمل بيه فيه يا اخوانا كيف مالكم بس العيله انا ابص عليها العيله دلوقتي انا دلوقتي عندي ما في بليدنج فزاينا وزن نورمال ما فيش بليدنج لازم الفجر ما فيش سويلنج بالفالفا لكن هل ده يمنع ان يكون في برا فجان الهيماتوما؟ هل ده يمنع ان يكون جوه في فجان الهيماتوما؟ هل ده يمنع ان انا احط هاي سسبشن ان يكون في برود ليجمنت هيماتوما؟ وبالتالي النيكست اكشن ان لازم اعمل عادي اكزامينيشن لوكال اعمل اول حاجه اعمل بي في بمنتهى البساطه. دكتور ذيس كيس كان بي امنيوتيك فلويد امبولاي؟ نعم كان بي كان بي امنيوتيك فلويد امبوليزم. شوف يا دكتوره في بعض الحالات ما تمشيش مع الامن الفودون ما تمشيش العيانه دي والده فاجينال ديليفري تمام وهي وخلاص والامور تمام وعدت وشي قلت باس يور كنا تباس يور بعد النورمال بعد ساعه ونص بالتالي ده مش تايم الامن الفودون بليز خالص. الامن الفودون بليز بيحصل وزن سيرت مينتس 30 مينتس واخد بالك سواء كان واحنا بعمل سي اس او نورمال فاجينال ديليفري لكن ده مش ماشي خالص مع الميديك فود امبلس تمام. فهنا النكست اكشن ان انا اعمل بي في للعيانه دي على طول. نكست اكشن اعمل بي في ان انا اشوف اكسبلور احنا قلنا عندنا في برينيال عندنا فالفال ما عنديش فالفال مكتوبه واضحه قدام مني زي ما شفناها في الحلقه الاولانيه دي يعني مثلا دي عملنا هنا لقينا فيها ودي واضحه لاي حد خلاص اوكي. طب هنا ايه اللي يبقى انا اعمل اكزامينيشن واشوف الفاجينا اشوف السيرفكس اشوف الدنيا اخبارها ايه. ولهذا هنا في التعامل مع التروما لازم ابقى انا لو مفيش حاجه قدام مني فيزابل لازم يبقى عندي هاي سسبشن اوير ان انا عندي في حاجه اسمها بارا فاجينا هيماتوما في عندي حاجه تبقى اكستندد للبرود ليجمنت يبقى لازم ممكن اعمل لها سونار اعمل ام ار اي
خلاص واضح الكلام ده؟ تمام. السؤال اللي بعده. What you do next؟ خلاص احنا قلنا وات يو دو نيكست، هنعمل بي في وهنعمل اكزامينشن وهنشوف الدنيا اخبارها. تمام. A gravidant 2 بره 1 woman was a previous cesarean section had normal vaginal delivery of a healthy 3.5 kg boy. She complained of excessive vaginal bleeding and abdominal pain. She looks extremely pain. Pulse rate 110 per minute and blood pressure 90 over 60. The uterus is well contracted. There is no swelling of the vulva. Vaginal and cervical exploration show no laceration or hematoma. Bleeding is seen coming out of the internal os. What is likely diagnosis? ممكن يكون بقى في بروبلم في السيزيريان سكار. برافو عليك، خلاص ممتاز. لانه يبقى ممكن عند عيانه بريفيس سيزيريان سكشن. نعم؟ ممكن يفضل كونتراكتد شويه في الاول ويبقى فيه برضه مشكله في السكار. يعني ده عيانه بريفيس سي اس وده فاجنال دليفري، ممكن يكون حصل تيزنس، حصل تير في اليوترس، ماشي. هو ده سبب ايه كل ايه القصه دي. ولهذا في بعض بقى الموست امبورتنت بوينت، ملخص الهيماتوما مهم جدا نبقى عارفينه، ان اللي عندنا الهيماتوما ايزر فالفال فالفاجينال برافاجينال سبريتونيال. طبعا اتوميك اللاند مارك بتاعنا بالليفيتور، ان هي فوق الليفيتور او تحت الليفيتور. الفالفال هيماتوما دي حاجات فيزبل واضحه قدام مننا، بتبقى ليميتد للفالفال تيشوز، تمام، وواضحه زي ما احنا شفناها في الحاله اللي قبل كده. الفالفاجينال ممكن دي بتبقى سببها طبعا انجري للبرانشز اوف ذا بودندال ارتري، وممكن تبقى برضو في ايفيدنت للفالفا واكستند للبارافاجينال تيشوز. الفاجينال هيماتوما بتبقى نتيجه انجري للديسندنج برانش اوف ذا تراين ارتري، ودي دايجنوز باي فاجينال اكزامينيشنز. اللي طبعا احنا قلنا بيبقى فيها هاي سسبشن ان ممكن تبقى في الهيماتوما دي اكستندد للبرود ليجامنت، تمام. وزي ما اتفقنا ممكن اي هيماتوما دي كان اكسبت مور ذان 500 مل بلاد، عشان كده العينه كولابست. الموست كومن ايتيولوجي بيبقى مي بي دايركت اور مي بي اندايركت. دايركت اللي دي از ريزلت اوف ابيزيوتومي، اندايركت فروم راديال ستريتشنج اوف ذا بيرس كانال از ذا فيتس باس يوزنج اوف انسترومنتال دليفري. So need good surgical technique and attention hemostasis in repair of the episiotomy. طبعا لازم بنعمل عادي فول بلاد كاونت ونعمل كومبليت مونيتورنج، ممكن نحتاج نعمل ايمجنج بالسونار بسي تي بام ار اي. المهم في اللي هعمل لها الهيماتوما دي سيرجيكال وكونزرفت ده اكوردنج للهيموداينامك ستابيلتي اوف ذا بيشنت واكوردنج للسايز اوف هيماتوما. يعني عموما الفالفال هيماتوما والفاجينا او الحاجات دي اللي هي لو سمول هيماتوما عيانه هيموداينامك ستيبل كان جو هيد ويز كونزرفتيف ميجرمنت اند انتيبيوتيك، اف مور ذان 5 سي ام السايز اوف هيماتوما سو نيد ريبير درينج. شوف البوكس الجميل جدا ده من توب ارتكل كي اليمنت اوف مانجمنت اوف هيماتوما. ذا موست امبورتنت فاكتور از ان كوريكت دايجنوزس اللي هو كلينيكال اويرنس، ان احنا نبقى فاهمين ان عندي يوترس كونتراكتد وعند عينه كولابس يبقى فيه تروما، ده خلاص يبقى ده اوير، احنا اوير بالكلام ده. اكزيسيف بين از ذا هول مارك سيمبتوم. Its presence should prompt examination. بين مع ابيزيوتومي، بين مع تروما، بين ده بقى هيماتوما على طول. محتاجين طبعا نعمل اجريسيف فلويد ريسسيتيشن. Blood transfusion may be required. Coagulation studied. Treatment should be carried out in the operating theater. Urinary catheter is mandatory to prevent urinary retention and to monitor fluid balance, antibiotic and so vigilance اللي هو اليقظه يعني should be maintained after primary beer baking as recurrence is common. طيب يعني اتفضلي يا دكتوره رهف السؤال ده كده. Susan is 25 years old primary has been thought through a prolonged labor which ended 3 hours ago by a forceps due to maternal exhaustion. She is complaining of increasing rectal and lower abdominal pain. On examination, you note bulging into the vagina and you suspect paravaginal hematoma has been developed.
What is the important anatomical landmark in the hematoma? The elevator and eye. برافو عليك، اللي هي الليفيتر الناي، ولازم يعني شوف البرف جاي هيماتوما هنا ايه؟ هي دي سوبرا. نعم؟ يعني الليفي هي سوبرا او انفرا الليفيتر. الليفيتر الناي هي اللاند اتوميكال لاند مارك بتاعنا اللي احنا بناء عليه بنحدد الكثيفه بتاع الهيماتوما هي فوقيها ولا تحتيها بكل بساطه يعني. ماشي؟ اللي بعده. دكتور صوت معلش، احنا ازاي بنحددها يعني الليفيتور اناي جوه الفاجينا يعني؟ طب بالبي في اكزام، وممكن تعملي بالام ار اي، بس احنا بنعمل بالبي في اكزام بنحدد هي موجوده فين بالظبط ان ريليشن تو ذا ليفيتور يعني باللينس، بس يعني باللينس صح ولا ايه؟ ولا في باللينس؟ طيب دكتور صوت لو سمحت، عشان اللي هي البرود ليجمنت هيماتوما يعني اذا بيشنت هيمو دايناميك ستيبل دي بتبقى سسبكتد، وبعد كده البيشنت مثلا هو بص البرود ليجمنت هيماتوما يعني صعب جدا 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 تبقى لها هيمو دايناميك ستيبل، ودي من ارز انواع الهيماتوما. بس انا كلمه اللي هي دي انا اللي اقصد بيها اللي هي الفاجينال الفالفال لو اكتشفت بدري لو كان اسمه الهيماتوما، لكن برود ليجمنت دي بتبقى يعني عشان حضرتك قلت انها بتتشخص بالام ار اي، يعني البيشنت لو هي انستيبل هتروح على الام ار اي وكده، ولا البيشنت دي غالبا تتفتح يعني؟ والله ده اكوردنج الفاسيلتيز اللي قدامك اللي معاك، لكن انا قدامي لو العيانه دي تريد هفتح على طول. ايوه تمام بس. تمام يلا اللي بعدين. Thirty-four years old, multi-gravida, has normal vaginal delivery. Her prior pregnancy were normal vaginal deliveries, and there is no history of prior surgery. But there is difficulty in delivering the placenta. Traction applied to the umbilical cord. Immediately develop sudden severe abdominal pain. Copious vaginal bleeding. 70 over 40 her blood pressure, pulse rate 62. The placenta separates, but the fundus is no longer than palpable at the umbilicus. أعتقد uterine inversion. أكيد طبعا ممتاز. احنا عندنا طبعا في لاند ماركس وفي كي وورد في السؤال يعني دايركت اس تو ذا uterine inversion. قولي لنا كده ايه الساينز او ايه الكي ووردز في السؤال اللي خلاك قلت uterine inversion. Miss management للثيرد ستيج. يعني ازاي ايه اللي حصل؟ انا عايز تقولي لي في السيناريو كلمات يا رهف افهم منها ان انت فهمت السؤال صح. اوكي شي از مالتي جرافيده. طيب سكند ذا ديفيكولتي ان ديليفرينج ذا بلاسنتا. حلو. الفندس نو لونجر بالبول. ماشي، ما دي واحده، ما احنا واخدين ماشيين ستيب باي ستيب. يعني الاول ان في عندي ديفيكولتي في ديليفرينج بلاسنتا وحصل تراكشن على الكورد. ثري يعني ايه؟ طب لحظه ايه اللي انت فهمتيه من الجمله دي؟ جمله ايه؟ اي جمله؟ اللي هي difficult in delivering the placenta, traction is applied in the cord. يعني not يعني صار mismanagement إلها. أيوة يعني إيه mismanagement هنا؟ أنت عارف mismanagement اللي هنا حصل إيه؟ إن عمل traction على relaxed uterus. على relaxed uterus. تمام؟ أنت المفترض عشان أنا بعمل اللي بعمل الكورد traction بعمله إمتى؟ أتأكد طبعًا اليوترس contracted. ولازم حاطط ايدي فندل ومتاكد ان بدا يحصل سيبريشن للبلاسينتا، بدا يحصل جوش اوف جاش اوف بلاد، بدا يحصل كولونجيشن اوف سبورت، كل دي اسمها ساينز اوف بلاسينتا سيبريشن، وبناء عليه المفروض اعمل كورد فراكشن. تمام؟ لكن لما بعمل يعني ناس كتير جدا بتبقى ميس مانجمنت للثيرد ستيج، يعني حاجه من دول هو ما بيلاحظش ان اليوترس كونتاكت اور نوت، هو ده روتين تيك تيك خلص نزل بيعمل كورد فراكشن على ريلاكس اليوترس، ده المين ريسك ان يحصل فيه يوتراين انفيرشن. خلاص؟ طيب ايه اذر كي وورد تاني؟ سادن سيفير ابدومينال بين. ممتاز. سادن سيفير ابدومينال بين. يعني نيوروجينيك شوك. يعني في هنا سادن سيفير بين وفي اند بليدنج. في اند بليدنج. تمام؟ وهيمو دايناميك، يعني طب انت عارف ان العياله دي هتموت منين بقى؟ يعني شوف ان البلد بريشر كام؟ 70 40. يبقى انا عندي بيحصل في اليوتراين انفيرجن في نوعين من الشوك بيحصلوا، بيحصل نيوجينيك شوك وبيحصل هايبوفليمك شوك ات سيم تايم.
تمام؟ ولهذا احنا قلنا لما بلاد برشر يكون واقف بهذا المنظر معناه ده العينه دي هيمو، ده معناه في بلاد لوس، في بلاد لوس لان اليوترس ريلاكسد. تمام؟ لكن ممكن يحصل يوتراين انفيرجن ويبقى البلاد لوس مش بالكم ده، والله ممكن. تمام؟ وفي الحاله دي هتلاقي الساين الواضحه جدا جدا سيفير بين. سيفير بين. يبقى في بين وصدن وصدن صدن. كلمه صدن دي كي وورد. صدن سيفير ابدومينال بين. كمان عند الفاندس اليوتراين فاندس نو لونجر بالبابل، فكل دوت ماشي مع اليوتراين انفيرجن. اليوتراين انفيرجن طبعا ده اوبستاتريك انفيرجنسز ودي رير رير فيري رير ماشي. والحاجات الفيري رير بتبقى مشكله في المانجمنت لان احنا بنبقى نسينا التعامل مع الحاجات دي. يعني احنا كاوبستريشنز الحاجات دي مش بنشوفها كتير قوي، يعني يمكن في ناس منكم في اعماركم ما شوفهاش لحد دلوقتي يعني يمكن. تمام؟ فده فعلا بيخلي المانجمنت يبقى باد مانجمنت ان احنا ايدنا مش في الحاله دي، مش في الشغل دوت. وبالتالي ده هناك بقى في بره في اليو كي دايما بيعملوا كين انيوال، بيعملوا تريل على الحاجات دي ويدربوا الناس على الحاجات دي عشان لما تحصل يبقى الناس عارفه هاو تو مانج ذيس كيس. تمام؟ ولهذا الموست امبورتنت مانجمنت ان ذيس كونديشن هاو تو مانج ذيس كونديشن. كول فور هيلب توسين. برافو عليك. وفي توب ارتكل على فكره على ترايد انفيرجن. دونت تراي تو ديليفر ذا بلاسنتا. هو طبعا ده في ده في يعني احنا هنتعامل معاها اللي هي الفور بيلرز زي ما اتفقنا نفس الكلام. يبقى الفور بيلرز بتاعنا اللي هو كوميونيكيشنز ريسسيتيشن انفستيجيشن مونيتورنج اند زين اريست ذا كوز. هو ده الفور بيلرز مع اي حاله اوستاتيك كلاسيس. تمام؟ ف يعني برضو بلخص الكلمتين يعني في بتاع التوب ارتكل كانت حاطين لكم هنا في نفس البرزنتيشن. ده اليوتراين انفيرجن وده الديجري بتاع اليوتراين انفيرجن ديفينتلي. اللي زي ما قلنا الموست كومن كوز اوف يوتراين انفيرجن زي ما قالت رهف اللي هو ميس مانجمنت اوف ذا ثيرد ستيج. ده الموست كومن كوز، لكن مور ذان 50% اوف ذا كيسز بيبقى unidentified cause، يعني مش عارفين سبب not clear cause or unknown cause in most of the cases. تمام؟ لكن لو في حاجه بيبقى في الغالب بيبقى في mismanagement لل third stage of labor. التايمنج بتاعه في acute sub acute or chronic. ممكن acute within 24 hours sub acute 24 up to 4 weeks chronic more than 4 weeks. عندنا degree first degree و second degree up to fourth degree maybe also the vagina is also inverted. ده في نوت شارت في منتهى الجمال اهو برضه ده من التوب ارتكل. ان الخطوات يعني اول حاجه طبعا call for help immediate manual replacement and simultaneous resuscitation. يعني طبعا ده في منتهى الاهميه ان انا بسرعه احاول اعمل manual replacement قبل ما يتكون جاب وصعب بعد كده ان ادخل يحصل إديمة، وصعب جدا ان ادخل اليوترس بعد كده احيانا بترسل ايه استريكتور. ف كخطوات بالظبط بكول فور هيلب immediate manual replacement and simultaneous resuscitation and then you can go through according to the result of resuscitation. If successful then remove the placenta. يعني لو ده عملنا manual replacement تمام يبقى هعمل remove placenta massage and oxytocin agent and antibiotics. If unsuccessful, at this time, assess the patient. If the patient is shocked or not shocked. If the patient is shocked, do the replacement, manual replacement, or hydrostatic replacement under general anesthesia in the theater after ruling out there is no uterine rupture. It's safe to wait. خلاص؟ طب if the patient is unsuccessful, but the patient is not in shock, so we can give medication like turbutaline to relax the uterus to helping you in the manual replacement, subcutaneous turbutaline, ونعمل manual replacement or hydrostatic replacement. If successful, okay. If unsuccessful, go to the theater and do a hydrostatic also in the theater or do operations like ان احنا بنعمل pulling up للuterus بتو operation معروفين جدا يعني بكل بساطه دول اللي هم اسمهم الهاند جوتون والهالوتين اوبريشن. يعني البرنسبل بتاع ان احنا بنرفع التو اليس كده بنشد بيهم الراوند
الراوند ليجمنت الفوق. وطبعا لو ده فيلد هنعمل للاسف هتعمل هيستريكتوم. لو كل الكلام ده طبعا فيلد بنعمل هيستريكتوم. طبعا دي من نفس الاسايد الامرجنس محتاج اعمل ديبريفنج للبيشنت ودوكيومنتيشن وانسنس ريبورت. كل الكلام ده سيفت بوينت بيتقال في حالات كل الامرجنس دي. يبقى ده يعني ملخص التوب ارتكل او الكلام المهم اللي بقى عارفينه في التوب ارتكل بتاع اليوتراين انفيرجن. تمام. وده بالنسبه طبعا البي بي اتش. فاحنا كده بنلم كل الحاجات اللي ليها علاقه بالبليدنج او ليها علاقه بالاوبستاتريك امرجنس ات ذا سيم تايم. This is the last one question. دكتورة زيرة بتفضلي السؤال ده. A woman came to the emergency with heavy bleeding 24 hours after a vaginal delivery. What is the likely cause? ده ممكن يكون retained succinctate placenta. برافو عليك. يبقى مبدئيا دي حاله دي secondary or primary BPH؟ لا secondary. احنا قلنا الموست كومن كوز secondary BPH what؟ ريتيند بلاسينتا. حلو قوي. مين في دول من انواع البلاسينتا يبقى سبب؟ انت قلت الساكسنتريت. تمام ممتاز. حلو جدا جدا. يبقى كده احنا الحمد لله بالاسئله احنا غطينا كل الحالات البي بي اتش اسبابها ايزر برايمري او سكندري. اتكلمنا في برايمري بي اتش والموست كومن كوز اوف برايمري اتونيك يوترس. وعرفنا هاو تو ديل ويز اتونيك يوترس اكوردنج تو ذا الجوريزم اوف ذا جايد لاينز. وقلنا الـ second common cause of primary after atony is تسريشن تروما. تروما احنا كلام في primary دلوقتي. يبقى primary BPH الـ first cause atony and about more than 70% of the cases atony. The second trauma. السكند كومن كوز تروما. تروما دي بانواعها بقى. لما اقول تروما يبقى لازم انا ابقى عارف ان في عندي برينيل تروما، فاجينال تروما، سيرفايكال تروما، يوتراين تي. This regards to the primary BPH. Secondary BPH retained placenta beds or retained placental tissues. That is the most common cause. تمام؟ طب عارفين ايه الباقي التايبز اوف بلاسينتا دول؟ عارفين يعني ايه الباتل دور بلاسينتا؟ ايه الباتل دور بلاسينتا يعني؟ طب لحظه كده انا جايب صور للحاجات دي. ايه رايكم في دي؟ باتل دور؟ لا دي ساكسنتريت. دي ساكسنتريت بلاسينتا يعني في لوب. اكسسوري لوب يا جماعه. اكسسوري عندنا ده اكسسوري لوب اهو، وادي عندي اكسسوري لوب اهو. طب ايه الفرق بين الاثنين دول؟ ايه الفرق بين دي وبين دي؟ الاولاني الثاني ده ممكن يبقى ريتيند لان هو لوحده. انه يبقى ريتيند اللي هو لوحده اللي تحت ده. اه برافو عليك. لأنه سمول يعني واحد عندي لارج اكسسوري وعندي سمول اكسسوري لوب. اللارج اكسسوري لوب دي ممكن تعمل على فكره برايمري بي اتش لان دي بتبقى انترفير مع الكونتراكشن اوف ذا يوترس. لكن دي اللي ممكن تبقى ميست ماشي وتبقى ريتيند بلاسنتال بيتس وهي دي اللي تعمل الايه السكند بي بي اتش. دي مرتبطه بالمين بالبليدنج فيزلز. ادي فيزلز عندنا. يبقى دي الاكسسوري اللي هو ساكسنتريتد لوب ودي بتبقى اسيوت وي السكندري بي بي اتش. اوكي طيب وات از ذس؟ دي اللي هي الباتل دور. لا فاليمنتس انسيرشن. لا يا شيخ سيركمفاليت. دي سيركمفاليت بلاسينتا. طب عرفت ازاي انها سيركمفاليت؟
this circular area. لو عندي الدبل لاير هنا عندي عندي بص يا جماعه السيركمفاليت دي بتبقى سيك ريم. شايفين قد ايه الريم؟ هنا في سيك ريم جامد اهو. بيحصل زي الامن والكوريون بيبقى فولد اوفر ذا. هل دي ليها اي علاقه بالبي بي اتش؟ هل دي ليها اي علاقه بالبي بي اتش؟ لا. امال ليها علاقه بايه؟ ايه الاسيد كومبليكيشنز اللي مع السيركمفاليت بلاسنتا؟ ممكن على البيبي افكت ذا بيبي. ممكن يحصل مسكارج فعلا. ممكن يحصل مسكارج انتي بارتم بري تيرم بيرث. خلاص؟ طيب. What is this? This bottle dog. نعم. دي الفيلمنتس اللي هي اللي هو الانترشنال كورد. طب ايه الابنورمات اللي شايفينها؟ معلش سيبكم من الاسم، ايه الابنورمات اللي شايفينها في الحافل؟ الكورد على الكورد شايفك على يعني مش سنترال. الكورد ان ذا مارجن. برافو عليك صح كده تمام تمام. يبقى الكورد مش هنا، الكورد بريفرالي. يبقى ده ابنورمال انسيرشن اوف ذا كورد. تمام؟ ده اللي بنسميه المارجنال كورد انسيرشن او بنسميه الباتل دور بلاسنتا. طب هل ده ليه علاقه بالبي بي اتش؟ يعني ليه علاقه بالسكندري بي بي اتش؟ واضح بس هل ليه علاقه بالسكندري بي اتش؟ طب ممكن يعمل برايمري بي بي اتش؟ لا. ليه؟ ما دي المشكله، انت عارفه المشكله فين هي طيب؟ ايه المشكله دي ديورنج؟ ايه المشكله هنا في الحاله دي؟ ان ممكن يحصل افالجن من الكور. افالجن. ان ممكن يحصل افالجن من الكور، صح كده؟ وحاجه ثانيه ان اثناء الدليفري ممكن يبقى ده يحصل كورد كومبريشن بالهيد اوف ذا بيبي. ماشي؟ فده ممكن يعمل افالجن، ممكن يعمل برايمري بي اتش، يعني ما يعملش السكندري. يعني ده ملوش دعوه بالسكندري بي اتش. طب امال ايه ده بقى؟ فيلامنتس. دي الفيلمنتس اللي هو بيبقى دي الفيلمنتس. دي اللي اسمها ايه بقى؟ الفيلمنتس. اللي هي ايه بقى؟ الكورد بيبقى انسيرتد في الممبرينز. ماشي اللي هي اسمها ايه الحاله دي؟ فازا بريفي. فازا بريفي. اللي دي الفازا بريفي. خلاص؟ تمام. كل الكلام اللي جاي في الجايد لاينز هو اعاده للكلام اللي انا قلته كل ده على فكره. يعني كله ده الكلام اللي احنا اتكلمنا فيه هو ده المين امبورتنت بوينت ودي اسئله الاكزام. بس احنا هنعدي على الكلام ده بسرعه عشان لو في حاجه مست مننا او في حاجه مكتوبه في الجايد لاينز احنا ما تعرضناش ليها. نتيجه ان احنا اتفقنا ان most of the cases are primary and most of the cases may be done without or may happen without risk factors. وبالتالي احنا المفروض ان انا اعمل ايه ما دام ممكن يحصل بدون ريسك فاكتور؟ يبقى انا لازم انا يعني تيك كير ان انا لو موجود في اي ريسك فاكتور موجود اثناء الانتينيتال كير او اثناء الانترا بارتر نحاول نكوريكت، او ان انا بمشي في البريكوشنز والبروفيلاكسس اجينست ذا اوكيرنس اوف بي بي اتش ديورنج دليفري. فلو في ريسك فاكتور ممكن تلاقي في ريسك فاكتور موجوده انتينيتالي اور انتي بارتم شود بي موديفايد. طبعا معروف ان الفور تيز اللي بيقولوا عليهم اللي هم التون والتيشو والتروما والثرومبين هم دول الايه الريسك فاكتورز. اما حاجات بتاثر على التون وتعمل طبعا اتوني او تروما ياثروا على الايه الاثنين دول يعملوا اتوني، او ريتين دي تيشو زي ما اتفقنا تدي بلاسنتا، او ريتين تعمل انفكشن وتعمل سكند بي بي اتش، او اي حاجه بقى مشكله في الكواجوليشنز. وزي ما قلنا قبل كده الموست كومن كوز اوف كواجوليشن بالنسبه لنا اللي هو الابرابشو بلاسنتي. ادي الحاجات اللي ده الريسك فاكتور. طبعا كلام يعني معروف واعتقد كلكم يعني فهمتوا القصه دي. ادي المالتي بريجننسي كله ده ريسك فاكتور طبعا اهو. والاسوشيشن اللي معانا بول هيدرامنيوز مالتيبول ماكروسومال بيبي بريسيدنت دليفري اوبراتيف دليفري مالبوزيشن مال بريزنتيشن هاي باريتي كل طبعا ده ريسك فاكتورز اسوشيتد مع الايه حدوث البي بي اتش. طيب هاو تو مينيمايز الريسك؟ انها طبعا يعني على راس التورمايز الريسك
وخاصة زي ما اتفقنا في بعض الحالات اللي هي الديكلاين، العينات اللي بتبقى ديكلاين بلاد ترانسفيوجن، فدي لازم ان انا اعمل بيلدينج اب واعمل دايجنوزز للهيموجلوبين والانيميا وكوركتنج الانيميا ثرو اوت بريجنسي. احنا طبعا عارفين الارقام دي احنا قلناها معاكم في الانيميا، عندنا اللي هو 11 بالنسبه فيرست كونتاكت و10 ونص عند 28 اسبوع، و يعني ده كل ارقام مهمه جدا ان انا بشخص بيها هل في انيميا ولا لا، ولو في انيميا بنصلحها، بندي بنبدا بالاورال ايرن، محتاج نعمل بارنترال ايرن زي ما كنا مش هعيده تاني احنا قلناها قبل كده طبعا، لان وجدوا ان في علاقه قويه جدا جدا لما يكون في انيميا وخاصه لو الهيموجلوبين اقل من 9 ومع الايه انكريز ريسك بتاع البي بي اتش دورنج ديليفري. تمام، فمحتاجين ان احنا بنقلل البلاد لوس دورنج ديليفري وتراي المساي از اف نو بينيفيت ان ذا بروفايلاليسيس. ناخد بالنا بقى مهم جدا، يبقى شوف احنا قلنا في المانجمنت بي بي اتش قلنا يوتراي المساي اللي هو الباي مانر وتراي كومبريشن، لكن وجدوا ان نو ايفيدنس ان ليه بينيفيت كبروفايلاكسيس. يعني كنا احنا زمان على طول اول ما نعمل دريفن نقعد نعمل يوتراين مساج، لا نو بينيفيت، وجد كل ده كلام ملوش لازمه كبروفايلاكسيس. يوتراس كونتراكت خلاص يبقى ذيرز نو نيد فور يوتراين مساج. اليوتروتونيك روتينلي يوزد اكتف سيرفيس ستيج، وطبعا مكتوب ان عندنا 10 انترمنتال ماسكر انجكشن افتر فاجينا دليفري 5 سلون ترافيس انجكشن افتر سيزيريان سيكشن. والحالات اللي هي ريسك قوي ممكن ندي كومباين ميديكيشن اند كونسيدر يوز اوف ترانكزاميك اسيد ان ادين تو اوكسيتوسن ات سيزيريان سيكشن تو ريديوس بلاد لوس ان وومن ات انكريز ريسك اوف بي بي اتش. ومانجمنت اوف ذا سيرد ستيج، طبعا اكتف مانجمنت سيرد ستيج بالميديكيشن اللي احنا عارفينها اوكسيتوسن ارجومترين بروستاجلاندرين الكربوتوسين. بالنسبه للكربوتوسين عارفين هو ايه الكربوتوسين يا شباب؟ ايه الكربوتوسين ده؟ اللي هو الكربو برستاكتنج بروستاجلاندين اف 2 الكربوتوسين ده، الكربوتوسين ده اوكسيتوسين اوكسيتوسين ديريفاتيف الكربوتوسين ده غير الكربو برست ده اللي هو اوكسيتوسين ديريفاتيفز، ولكن ليه جريتر biological effect and longer half life and more heat stable than oxytocin. ده اللي هو البابيل دكتور سرد؟ الايه؟ البابيل؟ ده اللي هو ده البابيل. تمام؟ فده يعني ده لايسنت يوز ان ذا يو كي فور ذا انديكيت بريفنشن اوف بي بي اتش. خلاص؟ الترانكزاميك اسيد زي ما اتفقنا. هاو بقى هاو شود مانج، هو ان احنا بنحدد السيفيريتي بتاعت الهيمورج. يعني كل الكلام دوت هو ترجمه للفلوت شارت اللي احنا قلنا عليه. تمام، فمحتاج ان اعمل اسيسمنت للبيشنت، الفايتال ساينز، الكوميونيكيشن مع المالتي سيفيريتي تيم، ماشي، الستاف، كل ايه الحاجات اللي الكلام اللي اتكلمنا، يعني هنتصل بمين ومين يبقى ان اليرت ايه ونحط كل الكلام ده كلام يعني اعتقد سهل هتقروه ما فيهوش اي مشاكل. كريسيتيشن بالنسبه للميجر للماينور والميجرز للميجر اكوردنج للاماونت اوف بليدنج، وزي ما اتفقنا يعني كلمه اماونت وبتاع ده كلام مكتوب في الجايد لاينز، لكن احنا ناخد بالنا كويس جدا ان احنا بنتعامل كلينيكالي. يعني انا قلت لو اركب 1 كانيولا او 2 كانيولا، تمام، هو انا مكتوب له هو ماينور نبدا ب 1 كانيولا، تمام، انا عن نفسي بصراحه اقول جو اهيد 2 كانيولا، مش دي مشكله اصلا في هذا الموضوع. جروب اند سكرين فور بلاد كاونت، طبعا ده الكلام ده كله ده البارت 3، يعني انت كبارت 2 مش هيجي لك يقول لك هتركب دي ولا الكلام ده. تمام، احنا بس تبقى فاهمين انت هاو تو ايدنتيفاي ذا ريسك، هاو تو هيجي لك السيناريو السبب ده ايه، او هيجي اسئله من الفلوت شارت اللي احنا قلنا عليها ده الفيرست ستيب في السيرجيكال ايه. تمام، البكري بالون اللي هي مثلا التايمينج اوف ريموفال يفضل ان يبقى في الدي تايم، تقعد قد ايه، يعني موستلي بتبقى 4 تو 6 اورز. تمام، التارجت بتاع الريسستيشن اللي احنا قلناه من الهيموجلوبين كام والبليتليت والفايبرينوجين، كل ده اسئله سنجل بيستانس. الفلويد ثيرابي فلويد شارت ده مهم، احنا قلنا الكريستالويد ببدا الكريستالويد اب تو 2 ليتر ايزوتونيك، الكولويد 1.5،
blood if immediate transfusion indicated ولسه blood قلنا not available ممكن ادي زي ما اتفقنا emergency او negative. بس طبعا تبقى سايتو مجاله فيروس نيجاتيف لحد ما يبقى ايه افيلابل بلاد. ريجاردنج ذا بلاد برودكت اكوردنج للانفستيجيشن اللي قدامي بندي فريش فروزن بلازما جايدد باي هيموستاتيك تيستنج اند ايه اف ذا هيموجلوبين از كونتينيو. لو عندنا البي تي اور الاي بي تي تي برولونجد اند هيموجلوبين از اون جوينج ندي 12 ل 15 مللي بير كي جي بالنسبه للفريش فروزن بلازما. If hemorrhage continue after 4 units of RBCs or hemolysis are unavailable ادي 4 يونت من فريش فروزن بلازما. يعني في بعض الكلام يقول لك يونت بير يونت يعني اديت واحده ار بي سي قد مساحه واحده فريش فروزن بلازما. او لو قال بالدوز المعينه اللي هي 12 ل 15 مللي بير كي جي في جرعه الفريش فروزن بلازما. البليتلت بندي 1 بول اوف بليتلت لو هيروز ان جوين ان انا الهدف بتاعي ما يقلش عن 75000 نسبه ابنيه. كرايو بريسيبيتد بندي 2 بول من كرايو بريسيبيتد ايمنج ان قلنا الفيبروجين ما يقلش عن 2 جرام بير لتر. اي كونسنتريشن من الاكسجين قلنا 10 15 لتر بير مينيت فاي فيس ماسك. بالنسبه للبلاد ترانزفيوجن عموما بندي بلاد لو هو يعني ده كلمه اوفرول يعني لو الهيموجلوبين اقل من 6 اند ريلي ريكوايرد لو هيموجلوبين اقل من 10. في حالات الاكيوت هيموروج ممكن تلاقي الهيموجلوبين ده اندر استيميت يعني ممكن يبقى النتيجه دي غلط اصلا يعني مكتوب 10 وهو اقل من كده بكتير. ولهذا لو انتم ركزتوا معانا في اول برزنتيشن احنا قلنا ان المين لاين اوف مانجمنت ديبند اون ذا كلينيكال كونديشن اوف ذا بيشنت. كلينيكال يعني شايف قدام عيان عندي هيمو دايناميك انستي واحد من طريق الهيموجلوبين 10 هل ده انا اصدق هذا الكلام؟ اطلاقا لا طبعا. لان في بعض حالات الاكيوت هيموريز زي ما اتفقنا بيدينا القراءات غلط الهيموجلوبين اكتر من 10 برغم ان اكيوت هيموريز. الاول ممكن يبقى نورمال ولهذا الكلينيكال ايفالويشن ان ذيس سيتويشن هو اهم حاجه كلينيكال سيتويشن او كلينيكال ايفالويشن. وسيتوميجالو نيجاتيف وطبعا قلنا السلسل فاش في الحالات اللي هي الديكلاين للبلاد ترانسفير وقلنا موضوع الانتي دي اللي اتكلمنا عنه. وده الفريش فوز بلازم بيعيده تاني. اشوف هنا بيقول لك ان الفورم بتاع الفريش فوز ممكن ادي 1 تو 1 اور 6 ار بي سيز مع 4 فريش فوز بلازم يعني دي او دي. قولوا ده كلام يعني متكرر اهو ده قلنا الفيبرينوجين بحافظ عليه ولازم الفيبرينوجين لازم يبقى جريتر ذان 2 احافظ على ان ما يقلش عن 2 اقل من كده هدي كرايبروسيبيتي فور فيبرينوجين ريبليسمنت. نفس الكلام بالنسبه للبليت. هل في رول للفاكتور ريكومباند فاكتور ده نوتروتيلي ريكومباند وده الميجر بي بي اتش نفس الكلام. طبعا دور الاناستيست فيري امبورتنت في علاج يعني اي حاجه فيها بلاد ترانسفيوجن فيها فلويد مانجمنت لازم يذكر فيها الاناستيست ودي في منتهى الاهميه بالنسبه لبارت 3 برضه لما يتقال ليه في حالات الليبر وورد بريورتي زي ما اتفقنا في عيانين اللي هم الاونجوينج بليدنج او عيان البي بي اتش او عيان البري كلامسيا one of the important member you call him اللي هو الاناستيست لان هو اللي هيركب اي في لاين وهو اللي هيبقى مسؤول عن موضوع الفلويد مانجمنت في حالات الكريتيكال. فواحد من الامبورتنت ممبرز من الفيرست ممبر اللي انت هتعمل لهم كول وده الميوز تشارت. تمام ده تاني بيعيد الكلام اللي اتقال في جايد لاينز اللي هو الميديكيشنز اليوتروتونيك ودي السيرجيكال مانجمنت والتراين بالون والهيموسيك سيوتشرز والستيب وايز. طب كلمه ستيب وايز احنا قلناها فين؟ في اي حاجه قلناها في الميديكال ديسوردرز الكلمه دي ستيب وايز حد فاكر؟ الميديكال احنا في الميديكال بعد في ميديكال ديس اوردر معينه قلنا كلمه ستيب وايز في المانجمنت
في اي حاله في اي موضوع قلنا كلمه تسيب وايز. الناس اللي مذاكره ميديكال ديس اوردرز اللي عايزين موك فيها. انا ببتكرها في الشولدر ديستوشيا. ستيبس اوف مانجمنت اوف ازماتيك بيشنت. مش قلنا في ستيب وايز. طب الفيرست ستيب كانت ايه؟ نديه العيان الازماتيك لونج اكتنج بيتا اجونست. يا شيخه اللونج اكتنج الفيرست ستيب. الفيرست ستيب شورت اكتنج. شورت. اللابا دي سكند ستيب. اوكي؟ ده انتوا كده جاهزين بقى للموك بتاع امريكا ده كده. انا السؤال ده عشان بس اكتشف انتوا جاهزين للموك ولا لا اصلا. كده جاهزين ولا مش جاهزين؟ لا ان شاء الله هنقراها. جاهزين يعني تمام ماشي باذن الله. ده الستيب وايز اللي احنا قلناه واتكلمنا عنه وقلنا الهيستريكتو ماست بي دان سون رادر ذان ليتر ولازم يبقى في سكند اوبينيون تو سبورت يور ديسيجن. وهاي ديبندنس يونت قلنا بعد ايه البوست كير محتاجين هاي ديبندنس يونت 1 تو 1 كير كلوز مونيتورنج ابلاينج ميوز شارت ميجرنج ذا انبوت اند ذا اوتبوت انتبيوتيك افتر تشيك ذا نو الرجي في تي اس روم بروفيلاكسيس ديبريفينج ذا بيشنت دوكيومنتيشن انسنس ريبورت. كل الكلام طبعا ده في منتهى الاهميه. طبعا ده مهم جدا لبارت 3 يعني بارت 2 يعني مش انتوا تبقوا عارفينه بس. السكندري بي بي اتش قلنا سبب روتين دي بلاسنتا وفي ال والانفكشن. فهنا مهم بقى نعرف الكلمتين دول. In woman presenting with secondary BH assessment of vaginal microbiology should be performed high vaginal cervical swab and appropriate use of antimicrobial therapy should be initiated when endometritis is suspected. Pelvic ultrasound may be helpful to exclude the presence of retained product of conception. Although the diagnosis of retinal is unreliable, surgical evacuation of retained placenta should be undertaken by or swabbed by experience is very important. طبعا هنا الريسك بتاع ان يحصل برفريشن طبعا عالي جدا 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 جدا. ولهذا لازم دي الايفاكويشن ده بيبقى undertaken or supervised by expert clinician. Surgical evacuation of the uterus not without morbidity can result in uterine perforation about 1.5% and Usher Mann syndrome. وعشان كده لازم هذا الايفاكويشن يتم undertaken and survived by expert clinician and risk of perforation 1.5 and Usher Mann syndrome. Risk management اللي احنا قلنا عليه documentations والديبريفنج instance report كل الكلام ده في منتهى الاهميه نبقى عارفين. Any question up to now in BBH? أي سؤال يا جماعة؟ الأمور واضحة ولا تهتوا مني؟ شكرا دكتور سرور. طب نخش على أسئلة ولا تحب تاخدوا بريك؟ لا أوكي نكمل. ماشي. الكلام ده كله احنا شرحناه قبل كده. انا بس حطيت البي بي اتش مع الملف اللي كان قبل كده موجود. فالسؤال ده الاولاني اجابته واضحه قدامكم. بس اقراها انا بسرعه عشان ده اجابته يعني طلعت قدامنا على طول. فهنا يو انسر ان مليون سكول فور بي بي اتش. ذا ميد وايف استيميت ذا بيشنت هاز لوست ابروكسيميتلي 500 مللي بلاد. وات از ذا موست لايكلي كوز اوف ذا بليدنج؟ فاجينال تير، تروما، كواجيلوباسي، ريتيند بلاسنتال تيشو، يوتراين اتو. طب ليه هنا ليه اختار يوتراين اتو هنا؟ معلش يعني ايه اللي يخلينا نقول يوتراين اتو؟ يعني ايه اللاند مارك اللي في السؤال او ايه الكي وورد اللي تخلينا اقول ده يوتراين اتو؟ What is the most likely cause of bleeding?
يعني في عندك حاجه في السؤال، في عندك حاجه في السيناريو تخلي دماغك تروح لكوز معين؟ يعني nothing eventful except the loss 500 مل. يعني معايا، يعني السؤال اللي انا قصدي اقول لك عليه، احنا دايما في كل سيناريو بنشوف في كي وورد اللي بناء على الكي وورد دي انا بختار الاجابه، صح؟ صح. طب انت عندك ايه الكي وورد اللي يمنع يكون فيه فاجينال تير؟ ايه اللي يمنع يكون فيه سيرفايكال تير؟ ايه اللي يمنع يكون فيه كواجلوباثي؟ ماشي؟ كمان ايه اللي يمنع يكون ريتيند بلاسنتال تيشو؟ لان هو ما قالكيش حصل امتى، يعني ميد وايف استيميت ان العينه، بس ما قالكيش امتى، ما قالش امتى. يعني ما فيش اي حاجه تخلينا ناخد اي اوبشن من دول غير معلومه احنا عارفينها. ميد وايف الميد وايف شو ذا وورد ميد ذا بيشنت. يعني هسألك سؤال دلوقتي، لا لحظة، السؤال بطريقة تانية. You answer an emergency call. نعم؟ You answer an emergency call. طب لحظة واحدة، لحظة. إيه اللي يمنع يكون سبب البليدنج ده فاجينال كتير؟ عندك يعني ممكن ولا مش ممكن؟ سؤال. بس هو ما كملش الهيستوري. ما أنا عشان كده بس بقول لك في أسئلة في الإكزام بتيجي كده. ما هو ده الهيستوري، هو ده السؤال كده، هو السؤال كده في الإكزام. تمام؟ ايه اللي يمنع يكون ده كواجلوباسي؟ ممكن، بس هو ليه ان فيج اكيد بيسال عن ايمن. ما انا عشان انا بقول لك ايه الاجابه يوتراين اتوني، انا ده ديفنتلي الاجابه يوتراين اتوني، لان هو الموست كومن ومفيش حاجه ثانيه بتدخل اي حاجه في الحاجات دي. هو كده، برافو عليك، صح كده. احنا بنتعلم طريقه التفكير يا جماعه في السؤال. يعني دلوقتي انا عندي احيانا بجيبلك مثلا تو اوبشن والاثنين صح 100%، بس اختار مين فيهم؟ اختار which is more common. Which is more common، صح ولا مش واخدين بالكم معايا في الكلام ده؟ فهنا عندنا كل دول يعملوا فعلا بي بي اتش، but what is more common؟ احنا لسه قايلين البرايمري بي بي اتش اللي سببه اتوني بتوصل ل 70% of the cases، صح ولا لا؟ يبقى بدون ما يديني اي الارم واي كي وورد في السؤال، ما دام سابه كده فين؟ يبقى انا هشوف بقى وات از ذا موست كومن. الموست كومن يوتراين اتوم، خلاص يبقى ده يوتراين اتوم. شوف الكلام، يعني قلنا اب تو 70% اوف ذا بوست باتم هيموراج ديو تو يوتراين اتوم، ذا كوركت انسر از يوتراين اتوم. واضح الكلام؟ بقول لكم في اسئله بتيجي في الاكزام بيبقى تو اوبشنز فعلا الاثنين اكشوالي كوركت، بس اختار مين فيهم؟ بختار وات از ذا موست كومن وان. اوكي، ذا نيكست كويشن. Twenty-six-year-old patient attend emergency department becoming acutely shortness of breath with chest pain 1 hour prior to attending. She is not on any regular medication. Of note, she had uncomplicated birth by normal vaginal delivery 3 weeks ago. Blood pressure 100 over 60, pulse 100, respiratory rate 20, oxygen saturation 94. Chest pain 1 hour prior to attending. Or here respiratory rate, يعني oxygen. فممكن يكون chest infection. بالموري امبوليزم، يعني اللي هيقول حاجه يا جماعه يقول الجاستيفيكيشن عشان نستفيد من يعني لحظه، يعني معلش يا برضه ادوا تشانس اللي بيقرا السؤال هو اللي جاوب الاول. طيب بعدين عشان بس ما يبقاش في انتربشن. طب بتقولي يا رامي انت قلت شيست انفكشن. شي ريبورت تشيست بين براير تو اتندنج وذ شورتنس اوف بريث. شي از نوت اون ميديكيشن وديليفري براير 3 ويكس اجو. ممكن يكون pulmonary embolism. انت قلت chest infection الاول، صح؟ chest infection، بس ما فيش fever، ما فيش يعني رفع عليك، صح كده. يبقى يعني عشان اقول chest infection يبقى عندي حاجات تخليني اقول chest infection. يعني مثلا عادي فيها fever زي ما انت قلت،
برضه هل الشيست انفكشن يزود الريسبيرتوري ريت بهذا المنظر؟ هل الشيست انفكشن يخلي في عندي الساتوريشن دروب تو 94؟ لا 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 انت عارفه ايه بتعمل مش النيومونيا بقى النيومونيا كوفيد ماشي وكوفيد حلو قوي قوي بس انا عندي في السيناريو في عندي كي ووردز acutely shortness of breath with chest pain ماشي وتاني uncomplicated birth 3 weeks ago 3 weeks ago 3 weeks ago دي تقول اوت ايه من دول amniotic embolism برافو عليك يبقى انا عندي العيله دي ماشي نيوموثوركس خالص لا. ما عنديش تروما ولا ماسك chest pain ولا استحاله لان الماسك chest pain ما يعملليش مشكله في الساتوريشن خالص ماشي والماسكولار تشيست بين ده بيبقى يعني مع ممكن يكون مع الموفمنت ماشي طب هل ده ممكن يكون ام اي ما هي نوت اون ميديكيشن ولا ماشي صح كده تمام وما عنديش اي هيستوري ولا اي حاجه في الهيستوري تروما ام اي تمام طيب يبقى قدام حاجه باتنين يبقى المينيمال بريزم او ميديكال فود بريزم انا عندي 3 ويكس اهو يبقى دي استحاله تكون ميديكال بولموناري طيب ايه تاني بقى يخليني برضو ان انا سبورت ان انا اخد البلمونري امبوليزم اوكسجين ساتوريشن 94 ماشي وكمان العينه في البلبيريا واحنا عارفين الريسك بتاع البلمونري امبوليزم ده بيزيد قد ايه اهو لو انتوا بقى قاريين المحاضره بتاعت البلمونري امبوليزم احنا قلنا ايه 70% the rate of risk of VTE in the bilirubin compared with non-pregnant is up to 24 والتالي بالمونري امبوليزم از ذا موست لايك دايجنوس ماشي يا جماعه تمام كده في حته من نقطه بس نسيت اقول عليها بالنسبه لل واحتمال نلاقيها موجوده في الاسئله الريكرنس بتاع البي بي اتش انسنس اوف ريكرنس مش موجوده في الجايد لاينز على فكره يعني النسبه دي مش موجوده في الجايد لاينز بس مهمه موجوده في الاستراتيجي الانسنس اوف ريكرنس يعني لو انا حصل لها بيبيتش في ذس بريجننسي ذا فيوتشر بريجننسي ذا ريسك ان يحصل لها بي بي اتش يوصل الى فروم 20 تو 26% مش موجوده في الجايد لاين بس موجوده في الاستراتيجي اوكي يلا Incidence of low-lying placenta in the second trimester ultrasound is high as 70%. 70% كتير قوي. Yeah, 10% على فكرة فاكر إن أنا قلتها في المحاضرة. 25. برافو عليك هي about 26 فإحنا هناخد الأقرب من 26 إلى 25. اللي بعده هلا شباب placental abruption is seen more often as all the following except trauma seen preeclampsia seen chorio seen bilirubin More except more فين؟ except. ممكن except primary؟ طبعا يعني ليه ممكن؟ انت مش قاري الريسك فاكتور احنا قلنا عليها المحاضره الماضيه. هل البرايمي من ضمن الريسك فاكتور بسيطه ابرامش ولا المالتي؟ المالتي. طيب خلاص يبقى هي ده الاجابه كده البرايمي. ماشي. Next one. You are preparing for a cesarean section, multiparous woman with central placenta previa. She is anemic. She is not anemic. She is hemodynamically stable and never had any episode of vaginal bleeding. So she's asymptomatic placenta. At least how many units are? 4 to 6. Mm.
برافو عليك، يبقى 4 يونتس خلاص؟ اه Susan is a 25 years old primary prolonged labor which is ended 6 hours ago by forceps. Due to maternal exhaustion, she is complaining of increasing rectal and lower abdominal pain. She became agitated. Pulse is 98. Blood pressure 120 over 55. You note a bulging into the vagina. You suspect paravaginal hematoma has developed. What is the next appropriate next action? Resuscitation. The fluid resuscitation by 2 liter IV fluid. ايه رايكم يا جماعه؟ صح كده ولا؟ Whole blood transfusion, warm fluid. ممكن IV fluid to keep under observation and re-examine 6 hours. نعم examination under anesthesia. لسه قايلين الكلام ده يا جماعه. انا suspect يعني بص اير سلاري مظبوط. عملنا general examination خدنا take vitals تمام وبعدين انا ملاحظ ان في bulging suspect I'm suspecting paravaginal hematoma suspecting انا عايز to confirm. How to confirm? Examination صح. Examination under anesthesia. ولازم under anesthesia لان طبعا you cannot do full exam without anesthesia in a patient in agony. يبقى severe pain. Severe pain. فلازم هنا examination under anesthesia. خلاص؟ طيب ادي شوفوا small hematoma للزان 5 cm اصلا typically treated conservative. كونزرفت ان انا بدي طبعا انتبيوتيك مدي انستراكشنز فور يعني كيب ذيس اريا دراي انتبيوتكس لارج هيماتوما مور ذان 5 سي ام ريكواير سيرجيكال ايفاكويشن. وطبعا لو في عندي اي بليدنج بوينت ماست بي ديترمايند اند ماست بي لايكيتد ويل بي امبولايزيشن دان تو ذيس ارتر تو ستوب بليدنج. If surgical measures not sufficient. فبالتالي بقول examination under anesthesia هي النكست ستيب. طيب اي حد يكمل غير الرهف؟ رهف؟31 year. طيب كملي دكتوره كملي. 31 year old had delivered 2 hours ago and now she complained of major blood loss. All resuscitation done according to hospital protocol. Bloods have come back showing a fibrinogen level of 1.1. So cryoprecipitate. برافو عليك. يبقى انت اخترت ايه؟ دي. برافو عليك. انا عندنا fibrinogen اقل من 2 اهو. يبقى لازم انا بدي ده عشان احافظ عليه باكتر من فبرجي ليفل بيلو 2 جرام بالقرش برونت كرايو برازيل انفيوجن. نيكست وان 30 year old patient present to triage unit following vaginal delivery 3 days earlier with third degree tear. She felt unwell, complained of lower abdominal pain and had noticed offensive smelling vaginal discharge. Her observation are as follow: temperature 38.5, heart rate 115, respiratory rate 22, blood pressure 85/62. As you arrive, the attending doctor is inserting intravenous line and has bag of IV fluid ready to infuse. What is the most appropriate next step in hair management? The patient is shocked. So. Major serum lactate. Major serum lactate. ايه رايكم يا جماعه؟ vaginal delivery 3 days with degree tear. True serum lactate. Set offensive smelling discharge. برافو
موافقين على السيرة ولاكتين يا جماعة ولا حد رأي تاني؟ دكتور صارت معلش، هي رقم 2 فاجينال ووند سواب فور ايه بقى؟ فور كارشر سنسيتيفيتي صح؟ اه ايوه انا يعني هي خلاص هي دايجنوزد ان هي بيربر سيبسس وفي الووند، فيعني نجهز كالشر وبعد كده نبدا الانتيبيوتكس برافو عليك، برافو عليك، هو عشان ده مش الكلام هينفع يا ناخد جماعه. الكالشر بعد الانتيبيوتيك. هو طبعا هعمل السيرة الاكتيف، ده اساسي طبعا، اكيد اكيد هعمل السيرة الاكتيف، لان السيرة الاكتيف ده اهم حاجه بالنسبه لي عشان احدد سفير سيبس ولا لا. واحنا عارفين الرقم بتاع السفير سيبس degree of كام، الرقم shock كام four الرقم بتاع فور. برافو عليك، four ده سنجل بيست انسر في الريكور كويستشنز، تمام. لكن انا دلوقتي انت يو ار ارايف، يعني لو اقرا الكلام اللي مكتوب از يو ار ارايف از اتندنج دكتور inserting IV line. أو بركب IV line. وبيقول لك إن الباك أوف فلويد ريدي تو، لسه ما علقت في الفلويد. المفترض أول أنا مركبت الـ IV line بسحب سيند بلاد سامبل، ده شيء ديفنتلي معروف. يعني بسحب السامبل قبل ما أحط فلويد، بحط فلويد خالص عشان أقعد سامبل. وأضطر أروح مركب كانيولا في مكان تاني. فبالتالي بالترتيب كده، ترتيب الشغل اللي بنعمله أصلاً، ده الشغل اللي بتعملوه في كل يوم. فركبت الـ IV line. النكست اكشن باخد سامبل عشان اعمل لها كالتشر وقد براحتي بقى انت دلوقتي، ما فيش مشكله والله. الريزلت جت سبورت الانتيبيوتيك ده بدي اوكي، نوت سبورت اغيره. فهنا اوبتين فاجينال واي الووند سواف وكارديو بلاد اند يورين فور كالتشر، دي الاجابه المظبوطه. وده عندنا طبعا السكس باند اللي انتم عارفينهم، هاي فلو اوكسجين تيك بلاد كالتشر اي في انتيبيوتيك. المفروض ان تكون بتاخد خلال قد ايه يا جماعه من السيبس؟ 1 hour. برافو عليك، 1 hour. تمام، next one. 25 years old, 5 days after her first delivery, admitted today with a complaint of lower abdominal pain and early signs of sepsis. IV antibiotic started 15 minutes ago. She suddenly reported feeling too warm with difficulty breathing. The nurse called you immediately that the patient is flushing and struggling to breathe. What is the most likely diagnosis? She IV antibiotic. So anaphylactic shock. E. Due to antibiotic, maybe she. انا مش عارف اخترت ايه دلوقتي، مش فاهم ومش سامع كويس، اخترت ايه؟ اي انافلاكتيك شوك. ممتاز، صح كده. طب ايه اللي خلاك قلت انافلاكتيك شوك؟ Because the symptoms start after IV antibiotic and she's flushing. Suddenly reported يا جماعه، suddenly reported. يعني في ميديكيشن اتاخد و suddenly reported. So what is your first action? Stop IV antibiotic and هي خدته خلاص. يبقى هنا كل فور هيلب طبعا. لكن لو ده كان انفيوجن يبقى لازم ناخد بالنا الفيرست اكشن يبقى ستوب انفيوجن. يعني هنا طبعا دي اي في، ده دايركت اي في انتبيوتيك اتاخد. يس. لو كان على اي، لو ذكر لي في السيناريو في انفيوجن يبقى الفيرست اكشن هنا عايز اللايك دايجنوزز خلاص سيطر انفكت شوك. لكن لو قال لك واتس يور فيرست اكشن، فيرست اكشن يبقى اكوردنج للسيناريو اللي قدامي. لو السيناريو اللي قدامي مكتوب فيه ان العيانه في انفيوجن يبقى انا هسكيور الاير واي واوقف الانفيوجن. ده الفيرست ستيب قبل ما اقول فور هيلب. قبل كول فور هيلب ناخد بالنا من الكلام. ولهذا ده طبعا الارثيالي ده قلناها قبل كده احنا في المايكانر كولابس. تمام؟ طيب شوف انا يمكن جاوبت السؤال هذا دلوقتي بدون ما اعرف السؤال ده جاي ازاي. اللي بعديه كده يا دكتوره، ان انافلاكتيك شوك. ان انافلاكتيك شوك، وات از ذا فيرست لاين مانجمنت؟ سيلكت 1 ستوب ذا دراج، سكيور ذا اير واي، ستارت سي بي ار. هو دي الاجابه. دي الاجابه. ماشي؟ ان انا المفترض هنا اوقف الدراج اند سكيور ذا اير واي قبل ما اعمل اي حاجه خالص. يعني عيانه بتاخد بلاد وحصل اي الرجي من البلاد، اول حاجه اعملها بوقف الانفيوجن.
انا حاطط انتي بيوتيك على انفيوجن، اوقف انفيوجن تمام اند سكيور ذا ايروي. ده برضه فود شارت جميل على الانفلاكسيس. نعمل اساس الاي بي سي الاير واي لو هو مشكله فوق سترايدر وغرور سويلنج، لو لور اير واي اوبستراكشن ممكن تلاقي فيه ويزنز باتود ستريس، او ممكن تلاقي العيانه شوت. كول فور هيلب ريموف التريجرنج بوزيتيف ايجنت بوزيشن فلات اور سيتنج نوت ووكينج اور ستاندنج. والله في حصل اريست ولا لا؟ لو في كاردك اريست بتعامل مع حالات الكاردك اريست زي اللي احنا في الكولابس ده، خلاص عيان اريستد خلاص. لو عيان اريستد يبقى ادفانسد لايف سبورت بتاعنا. لو العيانه نوت اريستد يبقى هدي الادرينالين انترا ماسكولار زي ما اتفقنا، والجرعه بتاعت 0.5 مللي جرام اللي هو 0.5 مللي موجود في تركيز 1/10000. ده اللي هو قلناه في الماتينر كولابس لو انتم فاكرين. نيكست كويستشن. 45 years woman in her fifth day post hysterectomy. At the time of discharge, she was symptoms free. Today, she presented with fever 38.2, bilateral lion pain, and right renal angle tenderness. What is the recommended treatment? So, what's your diagnosis? What's your diagnosis first? This post hysterectomy at the time of discharge. She's in sepsis, fever 30. ماشي sepsis بس what is your diagnosis? Pyelonephritis, acute pyelonephritis. برافو عليك، دي بقى acute pyelonephritis. What is, which size of acute pyelonephritis would die في السؤال؟ Bilateral lobe pain, right renal angle. يعني عندي بايركسيا، عندي bilateral lobe pain, rectal renal angle tenderness. فكله ده ماشي مع acute pyelonephritis. So what's the treatment? Sivotexim 500 D. فنختار أي إجابة. D. اللي هي فين دي سيفوتروكسيم 3-4 بير فور 7 دايز رقم اي هو 7 دايز. هو طبعا الاجابه هو 7 دايز، بس مين في دول اللي يعني ابدا الاول قبل الثاني؟ بس فكره مو شود بي سيبروفلوكساسين سيبروكسيم اللي هو سي سيبروكسيم 500 مللي جرام 7 دايز. ودي طبعا في الايه اللي هو السيبرو، سوري السوبر السيبرو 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 فلوكسين اللي هو توايز ديلي فور 7 دايز. وده ده من الجدول اللي احنا قلناه قبل كده لو انتم فاكرين. فور وومن هو ار نوت بريجننت اند بيبي از اندو كاستر سيبرو، ببدا بالسيبرو 500 الجرعه بتاعته يعني كده 500 مللي جرام توايز ديلي فور 7 دايز. الباقيين مكتوبين لخبطين في الايام والجرعات خلاص. فدي الاجابه هنا السيبروفلوكساسين 500 ملي جرام توايس دي فور 7 دايز. الاكيوت بيونيفايس كومبليكيشن سيبسيس باريكيو رينال سكارنج ريكارنت يو تي اي رينال ابسس. ده بالنسبه ده البيونيفايس مع ايه البريجننسي تمام. اللي بالنسبه للحاجات اللي بتخلينا يعني attention to diagnosis بتاع البيونيفايس اللي هو اللوين بين بالذات، كلمه لوين بين تمام. بيجي كتير قوي في البارت 3 موضوع اليوري تراكت انفكشن وموضوع اليوريتريك انجري والسبسس، ده حاجات طبعا كتيره جدا. بالنسبه للبارت 2 احنا الكلام اللي قلناه في الانفكشنز، وان شاء الله برضه هنعمل موك اكزام على الانفكشن ان شاء الله بعد الميديكال. نيكست كويستشن. 20 years old Afro-Caribbean woman who is 30 weeks pregnant with known sickle cell disease presents via AND with today's history of progressive worsening cough, fever, excruciating
bilateral chest pain and shortness of breath. This is her first pregnancy and it has been uneventful so far. She has a serial scan from 24 weeks of gestation, which has would have been normal. Her observation are blood pressure 100 over 60 and pulse 118. Her respiratory rate is regular at 32 per minute and temperature is 38.2. Oxygen saturation is 84 on air. Chest auscultation reveal mild bilateral basal crepitation, but no wheeze. There is no cough tenderness. معلش لحد هنا بقى ايه اللي فهمتيه من السيناريو ده حضرتك؟ ال patient septic والاكسجين low, she looks like pulmonary edema because bilateral basal crepitation, I think. What's your diagnosis? What's your diagnosis based on the history? What is your diagnosis based on the history? ما لو انت مش عارفة ايه الدياجنوزس مش عارف تجاوب السؤال اصلا. نعم كرايزيس. برافو عليك. ماشي يبقى دي ايه بقى؟ اكيوت شيست سندروم او اكيوت لانج انجري بيزد اون ذا هيستوري بيزد سيكل سيل ديزيز, صح ولا لا؟ يس. تمام, سو وات از ذا ديفرنشال دياجنوزس؟ يعني based on the history, the first possibility acute chest syndrome. What other diagnosis? Differential diagnosis. Chest infection. ماشي. Excellent. Other. Pulmonary embolism. ها؟ Pulmonary embolism. Excellent. Excellent. Pulmonary embolism. صح كده. تمام. بس مش تبقى bilateral ولا تبقى bilateral عادي؟ اللي هو ايه؟ اللي هي البلمونري تبقى بايلاترال شيست بين. عادي جدا طبعا, ما فيش اي مشاكل. طيب بس احنا بنقول, بص احنا بنقول ديفرنشال دايجنوزس, يعني ممكن تكون, يعني في حاجات تبقى ممكن مع بعض, فاهم ازاي؟ وممكن يكون اكيوت لانج انجري وبلمونري امبوليزم ات سيم تايم. كوفيد. ماشي, بس انا بقول بيزد اون ذا هيستوري, انا عندي سيكل سيل ديزيز. تمام. الفيرست بوسيبيليتي اكوت شيست سندروم. اكوت شيست سندروم. اذر ديفرنشال دايجنوز مي بي بالمدر امبوليزم, مي بي شيست انفكشن, اي ار دي اس. تمام. طيب لما الاقي السيناريو دوت والاقي الاوبشن ساتوريشن 84%, يبقى المفروض انا في الاوبشنز هنا بيقول لك الموست ابروبريت تريتمنت, من غير ما ابص على الاوبشنز هدور على الاوبشن اللي فيه ايه بالظبط. لو انتم مذاكرين بالظبط, لو انتم blood transfusion. الايه اللي فيه ايه؟ blood transfusion. blood transfusion ولا حاجه تاني غير blood transfusion؟ اسمها ايه؟ ده انا عندي ال 84% هو transfusion. exchange transfusion. exchange. exchange, yes. يبقى انا لازم ادور على الاوبشن اللي فيه exchange transfusion. يبقى يا جماعه خدوا بالكم عشان بس يعني نبقى فاهمين ان كل اجابه اسئله في الاكزام مبنيه انت فهمت السيناريو ولا مش فاهم السيناريو. وكل الاسئله ما بيخترعوش اسئله, ما فيش اسئله بتخترع, هي كل اسئله جايه من قلب الجايد لاينز او من التوب ارتكلز, بس محتاج الناس تتدرب على انك هاو تو سولف ذا كويشن, هاو تو ثينك اند هاو تو ابلاي يور انفورميشن وانت ريلاكسد مش اندر تنشن. بس الاساس تكون انتم مذاكرين, ده الاساس ان يكون الواحد قاري ومذاكر وملخص الكلام وعارف فين التارجت بوينت بالظبط اللي هو بيدور عليه. فهنا ندور على الحاجه اللي فيها اكستشين ترانزفيوجن, يعني ديفرنت العينه دي هتعوز انتبيوتيك واكسجين ولهم ليكويد هيبرين واكستشين ترانزفيوجن, دي حاجات اساسيه لان العينه ادميتد. ما دام ادميتد يبقى لازم هديها اللي احنا قلنا العينه سيكل سيل. الناس برضو اللي فاكره معانا الفي تي اي, قلنا العينه السيكل سيل امتى اديها بروفيلاكسيس؟ قلنا when admitted for 7 days delivery. نعم 7 days, ده احنا قلنا بعد الدليفري post delivery. يس لو هي فاجن الدليفري 7 days, لو هي سيزيريان سيكشن 6 weeks,
6 weeks positive. وقلنا الوحيده اللي ما زالت الجايد لاين بتاعتها كاتبه 7 days. Yes. Yes. الوحيده اللي مكتوبه 7 days up to now. لان هو الجايد لاين الجديد اللي احنا شرحناه قلنا 10 days. هي الدليفري 10 days. لكن اللي ما زالت مكتوبه نص لحد دلوقتي 7 days الجايد لاين بتاع السيكل سيل والثلاثين. تمام؟ فديفنت العينه دي هديها اوكسجين، هديها انالجيزيا. وقلنا الانالجيزيا اوف تشويس هنا اديها ايه؟ انالجيزيا دي يا جماعه، ايه اللي ابعد عنه في الانالجيزيا يعني؟ باراستول ومورفين. ايه اللي ابعد عن ايه؟ بيثادين. برافو عليك، ليه؟ انكريز كرايسيس. ممتاز، اكسلنت. تمام، مذاكره كويس ما شاء الله عليك يا ترى. ربنا يكرمك ان شاء الله. ربنا يكرمكم جميعا يعني ان شاء الله. امين. كلكم هتنجحوا باذن الله، بس يعني شدوا حيلكم شويه ان شاء الله. فهي نختار ايه بقى؟ انرجيز. يبقى انا ادور على الاوبشن اللي فيه اكستشين ترانسفيوجن مبدئيا، يعني هنا في اي اوبشن في دوله فيه اكستشين ترانسفيوجن غير رامبر سي؟ في اي اوبشن في دول فيه اكستشين ترانسفيوجن غير رامبر سي؟ مش هختار ولا واحد غير اللي اختار ده. هو ده اللي اختاره. طب ليه اختار ده؟ لان في كل حاجه وفي الاكسين ده، لان عندي الاوساتوجي 84 ده سيفير هايبوكسيا، لازم اعمل لها اكسين ترانزيشن. واضح يا جماعه السؤال ده ولا في صعوبه؟ النكست وان وومن بريزنتس to the antenatal clinic with palpitation. She describes this as episode of fast heart beat, which lasts about 5 to 10 minutes and occur roughly once a week. They can come on suddenly at any time. She hasn't blacked out with them, but felt an anxious and when they happen. She has not had any heart problem before, but her father has had heart attack at 55. There is no other family history of not. So she has had palpitation. هو سوري كريم بتتكلم ولا مين؟ ايوه دكتور. انت ست اللي في ايرلندا يا كريمه؟ ايوه دكتور. طب تمام كويس قوي. ايه اللي اتفقتي من السيناريو ده؟ Patient, I think the family history is not related. أول شيء يعني وممكن the patient تكون. طب ممكن أنا أسألك سؤال أنا مش عارف ترجمته. She hasn't blacked out with them. يعني إيه she hasn't blacked out؟ بتورك هذا في هولندا وتعامل مع الإنجليز. لا هو المعنى ممكن إن هي يعني مش aware بيهم لما تصير. لا انت عارف، انت بتخمني ولا عارفه المعنى كده بالظبط باي انجلش؟ لا مش عارفه المعنى. لا خلاص مش عارفه اساليني عليه. انا مش عارفه. تمام. لو حد عارفه كلغه يقوله لي، انا مش عارفه امانه. يعني شي هازنت بلاكد اوت وزم. عموما مش هتفرق كتير في اجابه السؤال يعني، بس انا كنت انا حبيت اعرفها فور مي يعني. انا عن نفسي بحب استفيد من قعدتي معاكم يعني. فلو اي حد عنده مفهوم الترجمه دي بقوله له في اي وقت، لكن هو دي مش هتفرق في اجابه السؤال بالنسبه لنا يعني. طيب هتختار ايه الاجابه بقى؟ anxiety. طيب موافقين على الاجابه دي يا جماعه ولا حد ليه راي ثاني؟ احنا قلنا في الكاردياك بيشنت لو انت فاكرين معانا قلنا بارامترز، قلنا شويه كلام معلومات مهمه جدا في الدايجنوز اوف اريزمياز دورينج بريجننسي. حد فاكر حاجه؟ دكتور ثروت البلاك اوت هو الفينتنج اللي هو ايه؟ فينتنج يغمى عليها يعني. انت اكيد من شي هازنت بلاك اوت وزم يعني ايه؟ طب ايه ترجمه شي هازنت بلاك اوت وزم يعني؟ تبقى ايه يعني؟ ما بيجي لها الاتاكس دي ما بيجي لهاش فينتنج، بس بتفيل انكشس ولما بتحصل.
طب خلاص تمام، يعني زي ما دام انت اكيد من كده خلاص ماشي. بس زي ما بقول لك برضه يعني هي دي كان العلم انا يعني، بس مش هتضيف لنا حاجه في الاجابه قوي يعني. ممكن تكون اكتوبك بيتس. طيب لو انتوا فاكرين احنا قلنا في الابيزمس ان اصل اكتوبك بيتس دي ايوه دي بتيجي ديورنج، بس ما بتقعدش 5 تو 10 مينتس. شوفي يعني دي الكي وورد بتاع السؤال بالنسبه اجابتي انا، بالنسبه لي انا ان العيانه ديت ما دام الاريزميا فات اكتر من 5 ل 10 دي عدينا موضوع الاكتوبي. الاكتوبي ده بيحصل لاي حد كومن وما بياخدش الوقت ده، لكن ما دام 5 تو 10 مينتس يبقى ده اريزميا. ماشي نرجع للسؤال الثاني، وات از ذا موست كومن اريزميا دور بريجننسي؟ اس بي تي. بس اهي يبقى دي الاجابه كده خلصنا. يبقى انا مش شرط يعني السؤال ده اهميته في بقى ان انا مش شرط اكون عارف في بعض الكلمات احيانا بتيجي في الاكزام على فكره ما فيش ترجمتها، بتبقى كلام معروف ودارج عندهم كانجليزي احنا مش عارفينه كناس اوفرسيز، لكن يبقى في كي اذر كي ووردز تخليك تجاوب السؤال برضه، يعني لازم تفكر لو فكرت تجاوب صح. احنا عارفين ان الحاجات السيمبل خالص اللي مكتوب ومش عارف ايه والكلام ده كله ما تبقاش الريزم اكتر من 5 تو 10 مينت، ما تاخدش تايم ده خالص. ما دام عدينا 5 تو 10 مينتس ماشي يبقى دي اريزمس. اسال نفس السؤال الثاني، وات ذا موست كومن اريزمس هابن ديورنج برينج اس في تي؟ فدي صبرة في التريكولار تاكيكارديا. خلاص اللي بعده سؤال سهل جدا يلا يا دينا. الو دكتورة دينا مش موجودة. أي حد يتفضل. Anyone. 40 years old woman presented to emergency department with acute chest pain. She is 28 weeks pregnant. History of ischemic disease. BMI 40, which ECG support the diagnosis of MI. ST elevation. ST depression. Depression ولا elevation؟ Depression. انت مش مذاكرة انا كده، انا غيرت وجهة نظر عنك خلاص، انت مش مذاكرة. MI. الـ MI أكيد MI تقول ديبريشن برضو؟ لا elevation. elevation يا جماعة ده أكيد MI ده أكيد. يس. احنا اتكلمنا على الـ MI وقلنا التوب ارتكل وقلنا الأسئلة بتيجي في الإكسام في الـ MI لو أنتوا فاكرين الكلام ده. من ضمن الأسئلة أول حاجة الـ diagnostic اللي هو ECG. ويبقى إيه؟ SE segment elevation. ده أول حاجة. السؤال الثاني المهم قلنا الـ most common cause of mortality من الكاردياك ديورنج بريجنسي ام اي وسكيمي ام اي. السؤال الثالث قلنا لو حصل لعيانه ام اي وهي في الثيرد ترايمستر ديليفري فور 3 ويكس يبقى ايه؟ اجل الدليفري لحد ايه؟ بوستبوند الدليفري قد ايه؟ 3 ويكس 2 تو 3 ويكس 2 تو 3 ويكس عشان خايفين من الريكارد. دول التلات اسئله بيجوا في الاكزام بالنسبه للام ار. السؤال الرابع اللي هو ايه الانزيم التروبونين. برافو عليك التروبونين. مذاكره ولا لا؟ مذاكره ماشي مذاكره خلاص. يلا ربنا يوفقك ان شاء الله. This EMQ question. ده بقى بالنسبه للاسئله اللي احنا قلنا عليها المره اللي عدت تقريبا ما جاوبناهاش. طب ممكن ناجل السؤالين دول لبعد صلاه المغرب يا جماعه، في بريك بس نصلي المغرب يعني، خلاص احنا قربنا مش هنقعد فتره كبيره يعني ان شاء الله. ما كان سؤال كده حاجه يعني ايه، بس اسبوعنا بس ناخد بريك ونصلي المغرب ونكمل ان شاء الله. ماشي اوكي فكروا بس بنسجل نعمل الريكورد انا هقفله دلوقتي. تمام كويس اهي. 30 year old gravid tubular one woman with placenta previa attends the labor ward as an emergency admission from home.
What's the best management in each scenario? Each answer can be used once. لحظة يبقى عايزين دلوقتي احنا عرفنا السين بتاع الموضوع ان ده 30 years old, gravity 2 bar 1, admit with placenta previa, the labor world, emergency admission. عايزين best management for each scenario. خلاص؟ فاحنا هنخش على أول سيناريو. The pregnancy is at 30 weeks of gestation. There is an irritable uterus and containing trickle of blood lost vaginally. The fetus is healthy. So it's 30 weeks. So the answer is ايه رايك يا دكتور؟ الريتابول يوترس وفي تريكلينج بلاد, يعني كلمه تريكلينج يعني مينيمال اماونت فيتس هيلسي وهي 30 اسبوع. كم؟ 30 اسبوع 30 ويك. In this case سامعني؟ ايوه يا دكتور. She is 30 weeks. So we ايوه have, 30 weeks. Yeah. Irritable uterus minimal amount of bleeding متشخصه بلاسينتا بريفيا تمام والبيبي كويس observation برافو بس كده طب ليه يعني ايه امال ايه الريتابل يوترس دي يعني مش هتضيف اي حاجه to collect with observation انت قريت المحاضره الماضيه سمعتيها معانا وقريت الجايد لاينز ايوه سمعت المحاضره بس ما قريتش الجايد لاين يعني ما احنا قلنا ان التوكوليسيس قلنا التوكوليسيس هي يعني نوت ريكومندد في حالات الاستابليشد ليبر صح مش قلنا كده وقلنا الرول أيوة. بتاع التوكوليسيس اونلي في الحالات ان انا ادي ان انا يعني خايف ان بريدكت ان ممكن يحصل ايرلي ديليفري او بريتيرم ليبر فانا هدي كورتيكوسترويدز كورتيكوسترويد وعشان ادي تو جين تايم تو ذا كورتيكوسترويد تو جيف الإفكت فبدي التوكوليسيس فهنا الحالة دي طبعا يبقى الإجابة اللي هي التوكوليتيك بلس أوبزرفيشن تمام ولو في لو في أوبشن توكوليسيس وكورتيكوسترويد وأوبزرفيشن كنت هاخد ده يبقى ده إذا بيست أحسن من ده تمام أيوه. لكن ما عنديش أنا هذا الأوبشن فهاخد البيست أوبشن هنا هيبقى توكوليتيك بلس أوبزرفيشن تمام واحنا قلنا امتى ندي التيكولز وقلنا ايه وقلنا النوتس اللي مكتوبه على التيكولز في الجايد خلاص واضح يا جماعه كلكم متفقين على الاجابه دي؟ اوكي اوكي نيكست سيناريو The pregnancy is at 28 weeks of gestation. The woman has bleed 500 ml, but the loss seems to have reduced it. The CTG is acceptable and the uterus is soft. So the pregnancy. Observation. 28 أسبوع. تمام. 28 أسبوع. وبليد 500 مل سي تي جي اكسبتابل نورمال يعني يوترس الصوت نعمل ايه observation اونلي
induction, plant blood transfusion, observation, the causes blood transfusion. She's lost 500 med and the bleeding is reduced. So in this case, I think we have to, no need for blood transfusion according to her hemoglobin. يعني حتى مش محتاجة ان انت تحضري حتى بلاد. ايه. العيانة دي 28 اسبوع وفقدت 500 مل. But the loss seems to have reduced. يعني بدأ يقل لكن ما قالكيش وقف. يعني هو ما قالش ان البليدنج ستوب او ستل. ده يبدو انه بدأ to be reduced. لكن still it is ongoing. فدي observation مع blood transfusion. تمام؟ third one. أيوه. There are no fetal movements and ultrasound confirms intrauterine fetal death. There is a grade 3 previa at 34 weeks of gestation. There is no bleeding. So we have the two para one, right? in this case, I think grade 3 major previa. بالظبط. وعند IUVD. So cesarean section. طب ما انت عندك كذا cesarean section. يعني هنعمل elective lower segment وهنعمل elective classical cesarean section. Lower segment. Lower segment. تمام. برغم ان ده IUVD. لان still bleeding. طيب. اللي بعده. Grade 4 previa, no blood loss and transfers lie at 38 weeks of gestation. The woman was admitted due to decreased fetal movement. The CTG is satisfactory. So 38 and she is previa. So yes. We have to 38 وبريفيا يبقى الحل فيها ايه على طول؟ deliver immediate cesarean section. ماشي by ايه؟ by cesarean section. by cesarean section. immediate cesarean section. تمام. تمام بس يعني هنا بقى ممكن يعني ممكن حد يقول الكلاسيكال سيريال سيكشن نعم يعني هنعمل كلاسيكال ولا لور سيجمنت؟ لور سيجمنت لور سيجمنت فعلا لان لو الكلاسيكال بيبقى فيه ديفيكالت للدليفري اوف ذا بلاسينتا مع الكلاسيكال سيريال سيكشن برغم ان الكلاسيكال يعني جاستيفاينج ان الواحد يختاره هنا في سؤال زي ده لكن يبقى فيه ديفيكالت في الدليفرينج اوف ذا بلاسينتا والهيلينج هيبقى difficult في الهيلينج. اللي بعده. Mild blood loss. The presentation is cephalic. The pregnancy is at 36 weeks of gestation and previa is grade 1. Mild blood loss. She is symptomatic. So should deliver from 34 to 36 rank. يعني عندنا mild blood loss. Mild blood loss. Cephalic presentation. 36 والبريفيا جريد 1 يعني ممكن نقول لو لاينج بلاسينتا يعني لو لاينج بلاسينتا ولو لاينج بلاسينتا ايه رايك؟ at 37 ماشي يعني نختار ايه هنا شويه الاوبشنز قدامك ايه؟ elective يعني هي ما بين induction of labor or induction of labor induction of flavor. وطبعا احنا قلنا احنا قلنا low lying placenta
حسب الجرين توك جايد لاين، حسب الفوتشر. نعم على حسب كل حاله. ايوه بالظبط كده، احنا قلنا individualized decision around the delivery لو هي asymptomatic خلاص. وحسب بقى يعني ايه، حسب السيناريو هنا، السيناريو مش بيديها الداتا كامله، فهنا البيست اوبشن بالنسبه لنا هيبقى اندكشن. لكن لو قال لك والله الايدج مثلا ذا سنتر ايدج مور ذان 10 ام ام، او في اي بلاد كلوت او ايكوجينيك ساينس موجود على الايدج بتاع بلاسينتا، فدي هتبقى الافضل يتعمل لها الكتف سيزيريان سيكشن، بالرغم ان حتى هي لو لاينج بلاسينتا. خلاص؟ طيب اللي بعده. The pregnancy is at 37 weeks of gestation. There is a grade 3 bleeding and the blood loss is 50 ml. So in this case, grade 3 is major blood loss. 37 deliver the patient by cesarean section. ما انا عارف يعني ناخد اتش ولا ناخد ايه؟ يعني الكتف لور ولا نعمل immediate lower segment transection؟ الكتف. انت عارف الكتف يعني ايه؟ يعني ايه الفرق بين ايه وايه؟ طيب ايه واتش؟ immediate والكتف يعني ايه؟ الكتف يعني ممكن حاجه السكند ويك، يعني ممكن مثلا بعد يوم، بعد اثنين، بعد ثلاثه. هل ده ينفع؟ مدام العيانة تيرمو بلاسينتا بريف او انجوينج بليدنج immediate cesarean section immediate طبعا. يعني ولا تستنى بقى لما يبقى سيفير بليدنج. ماشي، فدي مدام مدام تيرم ماشي وبلاسينتا بريف ميجور مثلا اهو 3 جريد 3 تمام، وفي انجوينج بليدنج يعني هستنى ايه تاني؟ فدي immediate lower segment cesarean section. خلاص ماشي اللي بعده. The pregnancy is at 32 weeks of gestation and she had a bleed of 532 an ongoing bleeding already. تمام و 32 what is your priority doctor? What is your priority? Save the patient. توقعت ان الاجابه الواحده تستخدم مره واحده، هي تستخدم لا مش شرط، لا مش شرط. عايزين البيست مانجمنت حسب السؤال الموجود، ممكن الاجابه تنفع لكذا سؤال يعني. خلاص؟ فهي دي immediate lower segment cesarean section. تمام؟ حد تاني يشارك غير الدكتورة؟ أي حد تاني ممكن يشارك في السؤال التاني؟ برايمي باراس admitted at 32 weeks of gestation with vaginal bleeding of 150 ml. The uterus is tense. Fetal part difficult to palpate. Symphysio fundal height 36. Blood pressure 100 over 60. A pulse 100. Management of each of the following. Bleeding 150. She is tense. يعني ممكن abruption. Difficult. مش عملت ممكن، ده أكيد. ما احنا قلنا tense tender دي tense tender، وعندك كمان في حاجة تانية. Difficult. 36. الـ SFH كام؟ Symphysis fundal 36.
وهي كام وستيشن؟ يبقى ده معناه ان في ريترو بلاسنتال هيماتوما محترمه وعندي الهارت ريت 110. ريسيسيتيت اند بيرفورم سيزاري. ودي شي از جوينج تو شوك. يبقى ده بلاسنتال ابرابشن خلاص. تمام؟ فهنا بيقول اول سؤال الفيتال هارت ريت 80. اه اف ذا فيتال هارت از 80. ريسيسيتيت اند بيرفورم بيست مانجمنت. نعم؟ ريسيسيتيت اند بيرفورم سيزاري سكشن. Or no need for immediate cesarean. The immediate cesarean section. ليه بقى؟ لأن أنت عندك still على هي she is going to shock. Not shock. ماشي مش استنى أنا بقى أقعد أعطل بقى وقت في الريسس ناخد بالنا بس إن كل سيناريو يا جماعة ليه significance في الكلام. أنا لو خليت هنا لو خليت البلس 130 وخليت البي بي 80 over 50 بقول الإجابة دي. Resuscitate the mother then perform the cesarean section immediately. تعمل كده. ماشي؟ لكن انا عندي العيانه هيموديناميكال up till now more or less stable. يعني 110 ده معناها هي فعلا she is going to shock. يعني لو انا انتظرت بقى تاني هدي ودي فلويدز واعمل كده اخد to consume a lot of time. فهنا الافضل the best option على بيبي بيبي compromised ده 80 ده خلاص ده بيبي يموت. 80 معناها البيبي خلاص going to die. فانا الحق بسرعه اعمل immediate cesarean section. صح؟ صح. تمام. اللي بعده. The fetal heart cannot be heard by penile stethoscope on CTG. On CTG. يعني fetal heart cannot be heard بالبينارد or السي تي جي ماشي. ممكن تكون رابتشر يوترس. ماشي احنا ما قالكيش الدياجنوز. يقول لك وات از ذا بيست مانجمنت. مانجمنت ايه البيست مانجمنت هنا؟ انت عايزه ايه؟ انت عايزه ايه؟ ايوه انت عايزه ايه؟ يعني هي still stable confirm viability. برافو عليك برافو. يبقى انت عايز confirm دلوقتي انت مش سامعه البيبي. يبقى انا عايز ابقى عامل confirm للبيبي ده هو عايش ولا مش عايش. يعني ما فيش امل. يبقى اعمل ايه؟ request. request ultrasound scan. ممتاز. ماشي. بعده. There is normal CTG of the fetal heart. ايه رايك؟ يعني الكتب ممكن لا هي تنس ابدومين. بس الخيارات مرتلوخ؟ ما الخيارات ما حتى بدون خيارات ما انت خلاص ما احنا فهمنا السيناريو بقى. البيبي كويس وابرابشو وهي شي از جوينج تو شوك يبقى اعمل ايه؟ بس اميديت سيزرين. اميديت سيزرين. اميديت سيس اميديت سيس. يعني ده الحمد لله ان البيبي كويس على هذا الوضع يعني. ماشي؟ الترا ساوند سكان كونفيرم اي او في دي اولسو سيزارين. ازعل منك كده بقى. لا ما هي 36 ويك يعني ممكن انترنال بليدنج. لا هي 32. هي 32 بس الاكزام 36. طب يعني ده هتفرق في الديسيجن؟ يعني ممكن نعمل ديلي مش اميديت. طب لحظه واحده. المشكله ان انت دلوقتي عندك العيانه دي دلوقتي هي قلنا دي جوينج تو شوك. انا عندي زي ما اتفقنا في القرار في النهايه المذرز لايف اللي هي البريورتي بالنسبه لنا. صح؟ صح. انت لو انتظرت شويه ايش ضمانك ان يحصل ممكن تحصل؟ اصل خد بالك يعني لما يقول 32 اسبوع و36 معناه ان في هيماتومه محترمه زي ما اتفقنا. وبيك هيماتومه هنا دي معناها ايه؟ معناها العيانه دي في ثواني هتخش من الدي اي سي. وكمان عندي اي يو في دي يبقى ده على طول الميديا سيسيريا.
immediate. لحظة هي immediate cesarean لو احنا قلنا لو البيبي كويس. لكن انا عندي هنا العيانة دي البيبي ضايع، فانا عندي ممكن جدا اعمل ايه؟ اعمل induction. يعني اعمل artificial rupture of membrane واعمل obstetric conclusion. ولا اعمل artificial rupture of membrane بس؟ افتكروا انا الاحسن. In this case, tense abdomen or bleeding, no need for oxytocin, only artificial rupture. بس انا at the same time هدف ان انا اكسبيد الدليفري as you can. اه ما هي تنس وماله؟ ما هي تنس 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 من الهيماتوما اللي موجوده. انا عايز اسرع الدليفري، انا عايز اسرع الدليفري. اي ار فهنا البيست اوبشن ان انا artificial rupture of brain بلس اوكسيتوسين ادمشن. وده بيقول لك الاونلي سيناريو ان واتش ليبل انديوز باي ارتفيشال رابشر بين ويز اي او 3. الايم بتاع الاوكسيتوسين هنا طبعا احنا ممكن نعمل ارتفيشال رابشر بين، وما برضه ما بيديش ايه الريزلت المطلوبه. ان انا عايز كل هدف ان انا سبيد اب ذا بروسس، ان انا عايز اعمل اكسبيديت الدليفري واخلص من المشكله دي عشان اتجنب حدوث الدي اي سي اللي ممكن يحصل من الابرابشن. فهنا محتاجين نعمل اندكشن ب اي ار ام بلس اوكسيتوسين. ماشي وبعده. There is an intrauterine death and the labor is ongoing, so only observation. طيب ماشي قول لي observation بس في يعني على عيني، على عيني فيها بين. فobservation بس ضيف مع الobservation ايه؟ analgesia. اه لازم الابربشن analgesia. بالظبط، وافضل ان انا ادي العينه دي اديها بيثيدين. بيثيدين. تمام. واللي بعده. If labor is established, the fetus is alive, CTG is acceptable. Also observation. يعني go wait for spontaneous labor. يعني هنا في الحالة تستنى حد spontaneous labor. لا established labor. ما تخليش السيناريو يلعب بيك في الكلام. Labor is established. ما قاليش هو البرزنتيشن ايه بتاع ده الاستيشن ايه ولا كلام من ده. ما قالش مثلا ان بلس 2 الاستيشن ولا ده، قال ليبر استابلشد ليبر بس. يعني في كونتراكشن وممكن يكون السفاجه دي 4 سي ام و 5 سي ام. ممكن ايه يبقى دي سيزيريان على طول، دي اميديت سيزيريان سيكشن. دي اميديت يا جماعه، مش هستنى انا سبونتينوس ليبر في حالات زي دي برضه. احنا عايزين اكسبيريد هنا بقى، ما ادانيش اي داتا على البرزنتيشن الستيشن. يعني مثلا لو قال لك بلس 2 خلاص فولو دايليتد، وقال استابليش دليفر بس. استابليش يعني ايه استابليش؟ يعني في يوتراين كونتراكشن والسرفايكال دايليتيشن 4 سي ام هرمون. ده اللي نفهمه كلمه ليبر از استابليش. وفي تس الايف سي تي جي اكسبت، مش هستنى انا ريسك ان انا استنى كونتينوس هتولد امتى الله اعلم، ما اعرفش ايه اللي ممكن يحصل ما اعرفش. فبالتالي دي حلها ايه؟ حلها الميديا سيزيريسيشن. تمام؟ طيب الاخير ده او تقريبا اخر ترانسفيرس لاي واي او اب دي سيزيريسيشن. ايه رايك؟ تمام. يبقى دي على طول نعمل ريسيتيشن وسيزيريسيشن. Old para two admitted post date. The single best answer. The another question. Okay, she is 41 plus 4. The first baby was by vaginal delivery. The second baby elective cesarean section for breech. On initial the cervix exam, the cervix was 2 cm dilated. Vertex at spine minus one. On ARM, the Likert was clear. Oxytocin commenced and an epidural anesthesia. 3 hours later, sudden severe constant pain. Previously was reassuring CTG. Shows atypical deceleration with slow recovery. There is difficulty in picking the, so it's a rupture uterus.
5 cm dilated, the vertex it's rupture uterus. Grade 1 cesarean section. تمام. ودي grade 1 cesarean section. دي الحالة ايه الدياجنوز بتاعها بتقول ايه؟ rupture uterus. وهي اصلا ايه؟ بدا بالظبط كده بدا sudden severe pain مع sudden severe pain abnormal EG. تمام. برافو عليك. برافو عليك. presenting part. يبقى دي جريد 1 سيزيريان سيكشن فان ذا بوسيبيليتي اوف رابشر يوترس. ممتاز. 39. طب حد يشارك تاني من الشباب؟ حد يشارك ويتكلم تكمل رهف؟ دكتورة نجلاء، دكتورة زينب. خلاص اوكي خلاص كملي يا رحمة مفيش مشاكل. 39 years. معلش والله بعتذر لان انا خارجة معلش. لا لا ولا يهمك ولا يهمك. معلش والله شكرا. 39 primary with history of painless bleeding at 31 plus 6. She is first episode of bleeding during this pregnancy. At home. The blood soaked through her clothes and run down through her legs, filled two sanitary towels. By the time she arrives the hospital, the bleeding seems to be settling. On 20 weeks scan, placenta covering the os. She had another ultrasound 4 days appointment in 4 days time. Maternal pulse 160, blood pressure 116/72, respiratory normal, temperature normal, saturation normal, CTG reassuring, most appropriate. So she's 31, placenta previa from 20 weeks, and the bleeding settled now, but cross match and observation, cross match admitted in the steroid. ممكن cross match group specific and admit for observation and steroid. ممتاز ممتاز. ده كله يعني ده حسب الفلو تشارت كله ماشي. الاسئله كده اللي فهم الفلو تشارت اللي قلنا عليه بتاع ريفيا اكريتا هيجاوب كل الاسئله دي بمنتهى السهوله. You are asked to review 28 years old primary brought by ambulance with a heavy vaginal bleeding at 32. Her total blood loss estimated to be around 2 liters. Ultrasound revealed massive abruption, no fetal heart rate. Immediate transfusion has been started and notes a bleeding from vein puncture, يعني بدأ DIC. Excellent. Result in coagulation. Test not available. What is the best product started while waiting? A fresh frozen and the cryo. برافو عليك. فدايما تساعدها الكلام مهم. يعني بليدنج من الفين بانكشر معناها العينه دي اي سي بس بيست فريش فروزن بلازما عند كرايو بريسبتد. يس. 37 presented with a small APH and tightening at 34 plus 3. Ultrasound, which was at 32 weeks of gestation, showed a low-lying placenta. CTG reassuring. Toco regular uterine activity. Next step. Tightening. She is 37 with APH. 34. 34 plus 3. Ultrasound. ممكن over cort. ايوه. Over corticosteroid. احنا لسه فاضلنا 3 days كمان. خلاص فدي كورتيكوستيرويد يعني ده 34 بلس 6 هي 34 بلس 3 خلاص فدي كورتيكوستيرويد. You see a 30 years old para one antenatal clinic. Woman wishes to discuss delivery for her current pregnancy. First pregnancy she had PPH of 1 liter, secondary to Atoni, which has treated medically. She is very keen to deliver her baby in a low-risk community midwife
lead bathing unit with excess of bathing pool. She is also keen to have physiological third stage. What early cord clamping approved PPH lab that controlled cord traction have been proven to reduce. There is a risk 10% of recurrence here, 26. The use of oxytocin reduced by 30, reduced by 60. Oxytocin, 10 units IV, here 5 unit IV regarding age. Use of oxytocin at delivery reduced by 30, here by 60. Then recurrent PPH, ممكن. أنا قلت الريسك، أنا قلت أثناء المحاضرة قلت ريسك قد إيه؟ 10%. أنا قلت ريسك قد إيه أثناء المحاضرة؟ 22 yes 25 26 يبقى ده غلط برضه، يبقى الريسك هنا 10% غلط. يبقى الاجابه بين ايرلي كورد كلامبنج اور كنترولد كورد تراكشن، اي كنترولد. برافو عليك، يبقى كنترولد كورد تراكشن هاز بين بروفد تو ريدوس بي بي اتش. خلاص يبقى دي الاجابه المظبوطه. تمام، وادي الريكرنس مكتوب تقريبا هنا اهو، الريسك اوف ريكرنس من 20 تو 25 ريسك اوف ريكرنس. النسبة دي موجودة في الساتوجين اونلي على فكرة، مش موجودة في الجرين توربيت. اللي بعده managing atonic PPH correct drug prescription is الكابيبروست 250 ملغ IM، لا هي 0.25 IM. برافو. or ergometrin 500 microgram، لا هي 0.8 ملغرام اي ام. ايه كام الارجومترين كام؟ 0.5 ملغرام، يعني كام؟ 0.5 ملغرام 500 مايكرو. يبقى 500 مايكروغرام، هي نفسه. ماشي، الميزوبريستول كام؟ 200 مايكروغرام، لا هي 400 بي ار. يا شيخ انا قلنا 400 في الفلو تشارت. لا هي ما فيش بالفلو تشارت ميزوبريستول اوف بي بي اتش، صح؟ امال اللي موجود ما اعتقدش في بي بي، ما شفت الميزوبريستول مش موجود في الفلو تشارت. لا موجود بس هو 800. طيب يبقى مش 200. انا احنا بنعمل جاستيفيكيشن للسبلينجوال وسبلينجوال، يعني مكتوب في الفلو تشارت سبلينجوال. في بعض الكتب كاتبه بالريكتال لكن مالناش دعوه بيها، هنا في الجايد لاينز اللي هو 800 مايكروجرام سبلينجوال. تمام. طيب السنتو اف اي في 5 انترناشونال يونت. تمام، هو قلنا كام؟ 5 يونت انترناشونال. ولو احطه في فيوجن بكام؟ يبقى كام؟ 40، يبقى 40 يونت. الدوز في منتهى الاهميه يا جماعه، في منتهى الاهميه الدوز في البي بي اتش زي ما مكتوب في الفلو تشارت بالظبط، لان في اختلاف كتير جدا في الكتب والتكست والكلام، مالناش دعوه بالكلام ده كله. احنا كلام من الدوز اللي موجوده في الفلو تشارت. I think that is the last one. No, if you have another question. A woman undergo massive transfusion for both O negative and the cross matched blood management for the management of PPH. Woman at risk of hypokalemia. At risk of hypokalemia. Don't at risk from massive hypokalemia. ما احنا ندي كالسيوم ليه احيانا مع الماس بلاد ترانسفيوجن؟ هايبر كاليميا. هايبر كاليميا، ها؟ امال ايه بقى الريسك؟ طب خديه كده يعني اوبشن بيحصل هايبر كالسيميا؟ لا. يبقى هايبر كالسيميا. بيحصل هايبر ثيرميا؟ ممكن. ازاي بس؟ هايبر ثيرميا. ده احنا لازم بنحط الجهاز وبنعمل وورمنج لليونت عشان ما يحصلش هايبوثيرميا. هي اصلا هايبوثيرميا وهايبركاليميا ريسبيراتوري
نوتريز لا لا نوتريز بدل لاكتيك اسيدوز نوتريز بدل لاكتيك اسيدوز سو سنسيتيف اه بالظبط. فانت حتى لو مش عارف الاجابه باي اكسكلوجن يعني باي اكسكلوجن يعني ممكن واحد ما يعرفش ان يعني دي حاجه كده برضه معلومه يعني ادفانس شويه ان اللي عندهم او نيجاتيف بلاد بيبقى ريسك لحاجه سيستاين للسي انتيجين يعني دي معلومه ممكن تبقى غايبه على يعني ناس كتيره جدا جدا الا بيكون قرا مثلا او عارف شاف السؤال ده قبل كده. لكن باي اكسكلوجن في اسئله كتيره جدا في الاكزام الواحد ممكن يجاوبها باي اكسكلوجن يعني معروف معروف ايه الكومبليكيت بتاع مثلا بلاد ترانزفيوجن هايبوكالسيميا هايبوثيرميا هايبركاليميا لاكتيك اسيدوزز يبقى دول كلهم دول غلط يبقى على طول انا بدون ما اعرف ان ايه يبقى تبقى الاجابه دي بدون اي كلام يعني باي اكسكلوجن في اسئله كتيره جدا تتجاوب باي اكسكلوجن في الاكزام. خلاص24 years old woman retained the placenta after normal vaginal delivery. She is prepared for manual removal. The option regarding antibiotic, no need, لا needed, manual removal need. IV one dose before the procedure. ولا IV prophylaxis one dose intra-op. ولا prophylaxis one dose intra and continue with oral. use IV. One dose intra and continue for 7 days. Yes, that is yes, that is the best answer. طبعا ده انت عارفين في الروتين دي بس انت يعني واحد بيلبس اللي هو الجلاف البو جلاف كل الفور ارم بيدخل فطبعا ده العيانه بتبقى هاي ريسك للسبسس فلازم تبقى كفرد بالانتر اوبراتيف انتبيوتيك اور مي بي بيتر تو جيف about 30 minutes before the procedures and continue oral antibiotic for at least 7 days to decrease the risk of sepsis. تمام؟ I think that is the last one. طولنا عليكم النهارده. أتمنى تكونوا يعني استفدتوا بالمحاضرة بتاع النهارده، ربنا يوفقكم. الموك بتاع الهاي ريسك بريجننسي تحبوا تعملوه امتى؟ عشان تبقى بس يعني اختاروا ميعاد يكون كل الناس يناسبهم يعني. تحبوا تختاروا امتى اي موعد للموك اكزام فور هاي ريسك بريجننسي اور ماتيرنال ميدس. ممكن next Saturday؟ Next Saturday. Okay. At this time also? 4؟ As you like. الساعة 3 بتوقيت القاهرة يعني. 3 بتوقيت القاهرة نفس الميعاد اللي اشتغلنا فيه النهاردة إن شاء الله. إن شاء الله. ماشي يا شباب. إن شاء الله. شكرا. السلام عليكم. مع السلامة.